Ja, tamam peki hani şimdi kuruşunu da ver bu hadi hadi neyse ne iş شروع در مرامت بنویسیم. افیران ها سرداده بنویسه رقم را میگیریم برون داره جان. خوشمند و مرامت بنویسه رقم را میگیریم شهر بچه ها 300 روبل نرخی رقم پریز 1800 روبل حرکت میکنه شهر نار. سلام یک دوسته بگی گرد نیستن که محمد علی جان خوش آمدی و علیکم سلام اول یک دو سه شهرهای نار بنویسه 4 5 6 7 شهرهای نار 4 5 6 7 بنویسه شهرهای نار 7 نفره بنویسه 4 5 6 7 لطاش 2004 120 4 5 6 7 که الفا 4 5 6 7 پول پاک کن. سلام علیکم و علیکم سلام علیکم
خوش آمده 4 5 6 7 پول پرتاب کرد. برادرها پولا رو پرتاب کرد ترم میکشه. چانس مکم 300 روبل که یک حرف 300 روبل نرخ کرده پریز از 800 روبل کرد. اکه محمد علی پول پرتاب که نوریدین که محمد علی جان پرتاب پول که نوریدین پول پرتاب کم کمتر هم میکشه برادرها. اکه نوریدین پول پرتاب کمتر هم میکشه. 1200 روبل پرتاب کم. پول آمدگی اکه که محمد علی جان اکه جان شما آمده کم اکه نوریدین شما اکه پول پرتاب پول آمده کم آمده که 300 روبل آمد یه رقم بگه کم خود 4 رقم گرفتی باید 1200 روبل پرتفتی رقم 4 5 6 7 یه رقم شد بگی رقم 4 رقم بگیم تا شعره نه 5 6 7 همه نفسی اکه که نوریدین 300 روبل پرتفتی کم یه رقم 300 روبل میشه 5 6 7 همه نفسی شعره 5 6 7 همه نفسی شعره در برم 5 6 7 6 نفره 5 6 7 مرمه
شرایط المنزل 5 6 7 مرمت خوشمنده ترینکای تاجیکی هیچ پول دارم شرایط 7 نفره 5 6 7 می نویسیم خوشمنده مرمت 300 روبل نرخی رقم پریز 800 روبل خوشمنده مرمت شرایط 5 6 7 6 نفره 5 6 7 می نویسیم اکای نوریدین رقم 4 ایخده شرایط در می نویسیم 5 6 7 گاب نیست اکا اکای نوریدین ای بازی ترینکای تاجیکی 300 روبل نرخ کرده پریز 1800 روبل مقصد رقم بلند اومد میبری رقم بلند اومد میبری اکا مقصد رقم پس اومد بای میتی یا رقم در مبین 7 اینمی رقم دیده سی یا رقمش جگریش میکنه تمام سلامت بچکم شرای نرمه نویسیم برادران جان 5 6 7 5 نفر 5 6 7 مرمه خوشمنده یا رکه چه میکنه می نویسیم رقم رو میگیری سه رقم دیگه 5 6 7 می نویسیم شرای نر 5 6 7 مرمه شرمچه 6 نفره می نویسیم 5 6 7 خوشمنده ترینکای تاجیکی مرمه سه رقم دیگه 5 6 7 می نویسیم رقم رو میگیریم کارتر رو میکشیم خوشمنده مرمت 8 نفره
8 نفر برادرها خواب نمیکنه اگه چی بنویسیم چرا نه اگه چی بنویسیم رقم را بگیریم 5 6 7 5 6 7 خود چرا نه بگیریم کارتا را میکشیم اکه کی جان اکه نوریدین جان مقصد میگیریش نمیگیریش کم از 5 4 5 6 7 گفتی اکه 5 6 7 پس کده برای اول 5 6 7 اکه گرفت من 100 روبل پارت اکه نوریدین جان اکه اعظم و زمان اکه جان 5 6 7 اکه نوریدین گرفت که نوریدین 100 پارت اکه که نوردین 100 پارت افتاکه کارتا را میکشم اکنون پارت افتم اکه آمد اگه اکه نوردین کارتا را میکشم نموتونم بنویسم میرم کدام میزنی آشیجان شما گرفتگی مکم میخوانم میرم اکه محمد علی 1 2 3 0 اکه نوریدین 4 5 6 7 0 کدام میزنه آش شود رقم 1 11 2 20 3 21 4 10 5 20 6 22 7 20 اکه نوریدین 1800 آشی جان چاو با 22 گرفتی 1800 روبل آشی جان چاو گرفت شکم شعرهای نرمه نیستیم بدهی با رقمتونم خوش من باشه مرمد اکه محمد علی شعرهای نرمه نیستیم برادرهای دیگه دلشی تماشابین خوش من باشه نویسن پفتار باشه پفتار می نویسیم آخورا نویسه برادرها برادرها می نویسیم رقم میگیریم شعرهای نرم رمد که نوریدین یکم رقم میگیری
شعرهای نرم آمدم رقم خوله. محمد علی عکسیه کی میکنه شعرهای نرم نویسه رقم را میگیریم برادرها جون 11 نفره. یه حرکت میکنه می نویسه خوشمندو. شعرهای نرم 11 نفره ما کسا خواب کده سودیم. اکه نوریدین یکان رقم گیریم تا شعرهای نرم نویسه رقم را میگیریم بچه ها چند 10 نفره می نویسیم. شعرهای نری حرکت چه میکنه می نویسیم برادرها مرمه. رقم 3 5 9 شعرهای نرم نویسیم 1 2 4 5 6 7 مرمه. علیکم سلام پای نوز شعرهای نر 1 2 4 5 6 7 می نویسیم 11 نفره. اما با 11 نفر اگه خوشمند است چانسمی اکه محمد 300 روبلی 300 روبل نرخ کرده پریز 1800 روبل برادرو اکه فیردوس جون 300 روبل رقم 1 2 4 5 6 7 خوله می نویسیم میگیریم رقم را کرده را میکشیم. شعرهای نرم رمه 12 نفره مرکت میکنیم 4 و 6 اکه علیشه 4 و 6 اکه علیشه رقم 2 اکه سفر علی رقم 1 5 7 1 5 7 می نویسیم پولو را هم پرتفتن میگیریم شعرهای نرم آن شیر چنده 4 و 6 1 5 7 5 اکه بستان رقم 1 7 رقم 1 7 می نویسیم شعرهای نرم 1 7 اکه محمد برادرها همه کسایی چکو را می پرتویم. از یکی رستم ممکنه سرخم آمد 300 روبل پای نوز سرخم میگه که که نوش نیستن درچه یکی رستم و پیروز درچه محمد 1 هفته بدمون محمد کیم که محمد 1 هفته اکه سفرالی رقم ده برادرها پولا را می پرتویم 15 نفره می علیکو را اول می زنیم سفرالی 300 رستم 600 اکه محمد خودت مونده تمام تکالیشی که محمد اکه شیر پول پرتوی کرده را می کشه 600 یکی کاملا اکه شیر خودت مونده
600 علیشه بوده 600 اومده که محمد اکه خودت مونده یه حرکت شکر که محمد 600 داشته محمد آه. محمد آمده بود نه گاب نیستن اکه محمد جان پول تا پرت اکم برادرها پول یکی محمد آمده پول شروعی میکنه کارتر میکشه شروعی داره یه مینوتی دیگه مساج دست میکنه این آمد رقموش پس میکنه فروش هم میمونه که محمد سر حسامش بگه که برادرای رقم 17 خواهشمند هسته که محمد یک خودت مولای تمام کن یک هفت پس کن یک هفت همه نویسین 12 نفره بگیریش گجا شده که اکای نوریدین واتساپ در نویس نمروی کارتا تا کتی همون چکی پرتفتگی یا بار پرتو مقصد پرتان پولتا چی؟ بگیریش پولوش بگذار شما سلام علیکم سلام اکای سوی رقم یک هفته همه نویسین شروع نه یک هفته اکای سودگی اکای سو خود تا قبول پرتا تمام چی میپسه؟ نه دیگه نه اکای محمد جون پس کردگیم رقماتا فروش دموندو گرفتن شه اکای ایسا گرفتش اکای ایسا جون پول تا پرتو کرتا رکشه اکای ایسا جون کن تا شخش بگه کن 600 تا چطور؟ یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت اپای نوز رقم 3 خطی نولی اکای علیشه رقم 4 6 خطی نولی اکای رستم رقم 5 خطی 300 روبل داری اکای سفرعلی رقم 2 خطی نولی اکای سو رقم 1 هفت خطی نولی یک 20 دو 10 سه 11 4 سه توز 5 26 12 7 10 رقم چوکه دانشی علیشه رکه آشی جان چما پرت افتمکه محمد آمدگه پول رکه هفتور که هفتارا می نویسیم
شهرهای رو بنویسین رقم رو بگیرین. برای کار برات رام نیست کفتار که دوستان شهرهای رو بنویسین. برادران بنویسین رقم رو بگیرین شهرهای نه یا مینو دکه ایسو اکه میرزا اولی بستو دل چی با عدیل چور ناره برادران خوشمن است 3 و 6 اکه ایسو رقمی 2 7 همه گیرم رقمی مقصد 3 تنه اکه میرزا جان رقم 3 تا گرفتن هایتانم 4 اکه علیشه رقم 1 خوشمن است دستش 3 و 6 اکه ایسو نسل اکه علیشه رقم 4 است رقم 1 اکه عدیل مدروی سلام علیکم سنگوزش اکه سیفلا آمد اگر اکه میرزاشان دار 1 6 اکه ایسو دا بگید 2 3 7 اکه میرزا دا اکه میرزا 900 پرتا اکه ایسو 600 پرتا 1 6 ایسو 2 3 7 اکه 4 اکه علیشه 2 3 7 میرزا اما همین بهتر میره پرتا بهتر بره شهرهای نه پلا را می پرتیم 900 اکه میرزا اومد اکه ایسو بهتر بره اکه سیفلا گرفتگی میو خیلی مقصد گرفتگی میگه 7 بتنه یا اکه ایسو اومده بابی ایسو چه تا تو که رقمو تپاس بکنیم دیگه بودیم دارو که یا حرکت کنیم یا اکه کیپی میپرده تمام ایسو اکه ایسو پرتو کرتر هم میکشن شهرهای نه شوشو شنگی فاس اکه ایسو 30 سکون جداتون میکنه تمام سیکون چاست میپرتم رام میپرتم آمدگی اکه اکه رستم رقم 5 خطی نولی اکه علیشه رقم 4 خطی اکنی مزور دوری اکه ایسو رقم 1 6 خطی نولی اکه میرزا رقم 2 3 خطی نولی بعد های میگیرم دکه رقم 1 6 1 21 2 10 600 آمد 3 11 4 23 5 10
6 20 7 10 رقم 4 و 23 اوش چاوا رقم 4 دیگه 100 درصد کاش. 4 که؟ یعنی 4 که؟ 4 چی دیگه اکر شیر اکنی وزو تا گیرفتیم 300 دولی 300 است آشا اکای محمد بیا پفتور اکای رستم اکای محمد یک 6 دمه درو اکای محمد اسکر اگه پسته ده سه پفتور اکای میرزا پول پارتو اکای علیشه رقم 4 پفتور 6 تیم نبیو 6 اکای سیفلو رقم 1 4 برادرها همه کدام پفتور نویسه ریس کردن مقصد ما پارتفتم که 600 رو بود آخی فهمیدم 600 پارتفتی رقم میگیری رقم 1 رقم 1 میگیری یا بس مشکل پشش کمی تلفن خورم یه تلفن خرج کردیم. رقم 1 بیا رفتیم اکا یکی پارت آکم فهمیدم نفسر پارت فکر میزد فهمیدم شش اکای سیفلو یک اکای محمد ایسا وحشی تنه سنوزه پنج اکای اکای دوستان پفتوره کن نه اکای اینی کمی تر رقمان نپیشه پارت اف سیستم پیشه دومدن سومی پارتم اکای سیفلو آمد اگه اکد نحسن تمام محمد پارت افتادیه ششتا اکای میرزا رقم 10 قطینولی اکای سیفلو رقم 6 قط 600 داره اکای علیشه رقم 4 قط 1800 داره اکای محمد رقم 1 قط 300 داره اکای رستم رقم 5 قطینولی یک 21 دو 12 سه 10 4 21 5 20 6 10 7 11 رقم 1 4 وره 21 21 900 اکای محمدیون فهمیدیم اختار تفتگی اکم وره 900 روبلی مرمه 900 رمه دو 7 وره رقم 7 اکای سیفلا خودش گیری اکای میرزا خودش گیری کشش ولی اکای محمد جا منوت صبر که اخر توقع نیست اکای جا 10 نفر دیگر انگیخته اکای رقم 3 5 6 اکای سیفلا 3 5 6 6
6 اکای سیفلو. اکای سیفلو 300 میپرتوی. رقم 3 و 5. که رستم وارم ادروی که رقم کتی 5 کتی. خب رقم 3 و 5 برادر خویش ما اصلا می نویسیم رقم 3 و 5. 3 و 5 کارتر کشیدن میگم کس باشه پاپوتی میگیریم میریم. سه و 5 برادران 900 واره. خب در رقم دیگه خوله و نفر خویش من باشه بنویسیم میگیریم. نه باشه آدمای بدگیده میکشیم بازی سه سر دوام میتیم. گاب نیست که سیفلو میکشیمش. رقم 3 و 5 برادران 900 روبلی واره. 3 و 5 خوله خویشمندو مرا. 8 شدی چند؟ خب یا بار دیگه آورش میکنیم. دو تقسیم علیکم سلام اکای کیایی؟ خب 1 2 3 4 5 6 خولیگان 0 1 زنده باش اکای خولیگان. خب بخونش شما گشت کن. اکای سیفلو با پول پرتای 300 اکای میرزو خیلی نظر میپرتوی. خب اکای سیفلو اکای میرزو چه کار است که اکای میرزو اکای سیفلو بیانو باشه است که خون. که سیفلو جان کن تر شوخش کلیه برادرو همه پول تونکن تر زیاد پرتوی داموبان اخی زدشکن نشوان. که سیفلو پول تا پرتو شد نه. که سیفلو بازی را گرای نیزدش که کلوسی. رقمش رقمش چنده؟ اکای سیفلو 6. شونش. خب یا بار دیگه آورش میکنیم. خب 5 دواره گیریم اکای رستم. واره باشه است که واره نیست که کارتر را میکشم. پول میپرتوی بالا. پول میپرتوی. ای اکای رستم. اکای رستم پل پارت چانسم. سیفلو نخصدم. مالگه. 6 خب رقم 3 در خویش من است برادر. رقم 3 رستم 5 گفتگیم پل پارت اکای رستم. خب اکای رستم پل پارتوی تمام وزیرشته. رقم 3 اون نفر خویشتن باشه برادر و ویگیش با کلانتر میشود. اکای رستم. اکای رستم 900 پرتو کارتر هم میره میکشن. سیفلو 900 دوما. نه نیست اکای. رستم 900 دوما. رقم 3 در برادر خویشمند است. رقم 3 5
ده تقسیم برادر میریم کدام میزنه باش شوا اکای میرزا دو وقت کت پول پرتو اکای سیفلو 6 کت 600 داره اکای الشه 4 کت 800 داره اکای محمد 1 کت 300 اکای رستم اکای 5 بار ادروارده 9 کدام میزنه باش شوا بکش میشین دیگه خونه فروشی گاب نیست که خونه فروشی بود رقم 1 10 خب 2 20 4 12 5 20 6 10 رقم 7 آخر 11 2300 بارا برادر رقم 2 رقم 5 2 5 خوش من باشم مرا 2 5 2300 بارا 2 اکای میرزا 5 اکای رستم من بزرگ بنویس خب 2300 برادر و 2300 کدام خویشمنده مرحمت چورنی مزور در بین است وزیرش تو شهرهای نرمه نویسین 2300 1 3 4 6 7 خوش من باشید از کبودن جو تا بگیم رقمی برا 7 سیفلو اکای سیفلو 600 داره 1700 دیگه پرتو خب 1 3 4 6 1 3 4 6 برادر می نویسیم که محمد خیز دارمی اکای ریس کبودن شیشه بکشم که جون کشیم با واره شد خب جداد میکنیم مکسیموم 5 مینوت بکن اینجا واره بزرگ میبیان شهرهای نرمه نویسین یکی هل افکنک 14 نفرم 1 3 4 6 ده برادر و 2300 بارا اومد پولش اکای کی سیفلو 1700 پرتون کرتر همه کچه موزی زدش نشد 2000 پرتون 300 بارا شاد دارم برا چند دارم 1800 داره اگر برا بدروی اکا جون ما 500 پرده 500 پرتو مقصد یا رقم 4 تا میدروره 4 نیم هزار دبای نسای نبای رقم درومد بود پنت می پولای خب رقم 4 تا گیریم اکل شیر حتفید ممتعکت ندروری کارتر همه کشیم 3 نفر دو اومد بله اکای سیفلو جون اومدگی های برادرو 2300 برای 1 3 4 6 اکا الشه مقصد بود روی مرمد اکا رقم تا بنویس ندروی کرتر هم میکشم 2 5 هفته خب کدام خویشمند مرحمت برادر رو نویسه 2300 واره تو کارتر آورش کردن رقم 1 3 4 6 خولیه بعدی برای پفتور نیسته فقط رقم میگیره خویشمند نیست دیگه برادر رو وارده خب میریم خاموش اکای رستم 5 برابر نولی اکای میرزو رقم زید برابر نولی اکای سیفلو 7 برابر روادی 300 دوری خب 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 چهار رقم پشت برادر کدام میزنه 6000 اوششوای رقم دی اکای میرزو سرش میکنیم رقم 2 11 تا رقم 5
22 رقم 7 20 5 و 22 اگر رستم جان نوش جان اکای رستم و 6000 های بازی 300 می نویسیم برادران ای بازی 300 می نرسیم اگر کی میرزا پرت که بخدا خب 7 تیم دیگه اکای سیفروده 7 گرفتیم 4 و 6 اکای الشیردم 7 5 میشه اکای رستم یا که شیر کن دورایش 4 6 کنی کارتون رقم شونه که خب 5 7 رقم 1 2 3 1 2 3 برادران می نویسیم سه رقم 1 2 3 دو بگیم آده که محمد دو رقم 1 3 رقم 1 3 رقم 1 3 می نرسیم رستم رقم 1 اکای رستم پل پارتی بون بگیرتم بگیرشم رقم 1 یا رقم دیگه یا رقم 1 اکای میرزا جون اوز یا رقم 1 موندگه اکای جون رقم 1 بگیریم در بازی مقصد اونش پس کد میگیریم اگر میرزا از 2800 پرت اولیا کم اوزش رقم 1 موندگه افیرتونا پیش کنیم برادرو رقم 1 اگر میرزا جون یک دچخیل یک بگیرم مقصد دل چی بره خب یکی خولی مونده اکای میرزا افیرت قفوه اکای میرزا یک پای نوز کی پلی پارتی رسی که بزن Tamam. پای نوز گلک اکه میرزا جون با پرتو چه؟ خب اکای میرزا پای نوز گفتیم ای بازی چند رقم خولی شود در خود میگیرم اکای میرزا افیرت قفوه اکای جون افیرت کم تا پیش که اکا اکه رستم 5 3 5 400 دوره اکه سیفلاف کتی نولم اکه الچه 4 6200 دوره اکه محمد رقم دل نولن اکه نوز رقم 1 پول محمد نولن کدام میزنه 1800 بگیریش باش شود خب رقم 1 میریم برادر رقم 1 20 2 3 تا توز خب در شویم نکنه میشود 3 20 4 12 5 21 6 20 رقم 7 20 خب دو اکای محمد اوشت شود قبل سکه میرزا جون بعض رقم شهرهای نر پفتورو شامل است هر بیسته پفتور قبل سکه دوستان 5 3 پفتور رقم 5 3 شهرهای نر می نویسیم پفتورو می نویسیم برادران جون اکه محمد نویست برادران فیلاتون پیش کنی اول 4 6 1 2 7 دو هفته 2 7 1 اکه محمد رقم 1 بگیریم شهری نر بنویست جمعیت دقیق نمونی
سفر 1200 پارت. خب رقم یک خولی اکای محمد یک خولی گیریم در اکای جان بنویسید که میریم 2 هفته اکای میرزا گرفتگی های سفر 7 تا بگیرم. 7 بگیرم. سفر پافتور خچه. اکای پافتور خب پافتور کی باشوز بسته 35 بود 46 بود خب باز بخیر میکنیم. رقمی در اکای میرزا داده 7 تا داخلش بگیریم. اکای میرزا جان یا رقمی 10 اختار اکای جان 7 تا پافتور کردن اکای خیلی با اون رقم شد با های بگیرم. با خود بگیم اکای اکای میرزا جان خود دماغ کرده بود 400 پارت ها. 200 800 200 به تقسیمش میکنیم میریم برادرها 1 2 3 4 5 6 600 شما رقم. اکای دوستان 5 3 4 800 داره. اکای میرزا 2 7 0 2 300 داره. اکای علیشه رقم 4 6 800 داره. اکای محمد رقم 2 1 نیم هزار داره. اکای سیفالله 7 جان 900. خب 1 10 تا 2 11 تا 3 11 4 20 5 23 6 3 دامه رقم 7 20 خب 6 و 3 دامه اکای علیشه جان اکای علیشیر باشد شوه خب پافتورا ریسکی پافتور کدام است ریسکی می نویسیم برادرات بازی خیلی نکار رفتن میگیریم خب 4 6 پافتور ای 23 هم زور بده اکای سیفلو 7 پافتور ای هر دش پافتور 35 اکای میرزا کتی اکای محمد پافتوره رقم 1 رقم 2 تمام اکای کی رقم 1 پس بده اکای میرزا خب رقم 6 خوله. پافتور رقم 2 نه 6 نه 1 یک خوله خب برادر. اکای میرزا یک ده گیرم رقم 1 خوله برادرها می نویسیم اما رو مقصد نمیست بشم. اکای محمد واتساپ بنویس بگی خب خب تمام اکای محمد خوی پلت میسا درو دالشی بازی که بعد خوی اکای جون نویس در واتساپ پلت می پارتیم یک ده اکای میرزا را گیر 300 پارت ها. خب اکای میرزا 300 می پارتوفتی دفعه رقم گرفته بودم در رقمی دو بدای خیلی فقط خب به تقسیم میریم اکای خودنامه تمام. خب خولیش هم میگیم خودش چیه خون باز بیان پولش بیان. بلیکی پول نیستم. میپرتوی خون اکای روستان 3 5 4 200 داره. اکای میرزا 1 2 مینوس 300. اکای سیفالله 7 600. اکای علیشیر 1 4 6 800 داره. خب رقم 1 11 های 2 11 های 3 ولی 4 11 5 10 6 23 7 10 خب و 3 ولی رقم 3 3 و 3 ولد اکای روستان دو نوشی 4800 دیگه در بالای پلو کدام پافتور است که پافتورش هم نمیستن. کی هم نورش گوخی خب پافتورا ریسکی من نویسیم برادران پافتورا کای سیفلو خب هر نش پافتورا کای رستان اکای علیشیر اکای میرزا اکای علیشیر 4 6 پافتوره. اکای میرزا 1 2 پافتوره. 4 6 پافتور علیشیر رقم 1 2 1200 پافتور. کی میرزا میرزا
اکه میرزا یک دل پفتاره که میرزا پفتار باشی یک بنویسه که پس گاو نیست اکه کی؟ که میرزا میرزا از رو دست پرت پفتار که میگه اکه میرزا پفتار نباشی ریست که رقم تا پس کردم خب رقم یک ده برادر دو رقم یک ده خوبشمان استه که میرزا رقم پفتار بیرم این حساب شده کدی دو نویسته دو بگی خب دو رقم یک همه نویسیم رقم یک که برادرها مگیره کرتر همه کشم اکای کی بود جا اکای دوستان بیت نویسی سبب رقم یک خولیه یه حساب شده رقم یک برای رقم دیگر رقم یک دسته خوشا می نویسیم بسکی رقم یک بگی بریم خب گرفتیم میریم هر تا تیوره میریم اکه لیسانس 55400 دوری اکه میرزا یک دل نولیم اکه سیفلا یک دل 600 دوری اکه سیفلا رقم 7300 اکه اندیشه 146,200 کدام بزن آشش خب رقم یک 21 رقم دو 10 تا 3 یا 20 تا 4 22 تا 5 20 6 10 رقم 7 22 خب یا بارا بک برای برادر رقم 4 و 7 4 و 7 اکه اندیشه کتی اکه سیفلا برادرم کدام برا مدرن مرانم 4 و 7 100 روبلی وارا برادر رو می نویسیم خب اکای رستم وارا دا گیرم رقم بکی جدا اکای شیر استیم اکای میرزو سه گیر وارا دا اکای رستم سه میگم خب رقم یک دو پنج شش نه صد روبلی وارا برادر رو یک دو پنج شش شروع در مرانم خوش مرانم باشم میکشم باش علیکم سلام اکای بیروز جون سلام علیکم خب 900 روبلی واره برادر یک دو پنج شش خوشمندو می نویسیم یک مین دیگه اجداد میکنیم صد میریم کارتره میکشیم پنج بگی اکای میزو دا پنج رقم یک دو شش 300 پرد و از اون رشته سلاگر که باشه مقصد بعد نه رقم یک دو شش برادر رو یک دو شش می نویسیم سه رقم دیگه خوشمندم من همه رقم یک دو شش تمام اوکی قبول کتش می برادر رو کارتر آدرش کنیم رقم یک دو شش خولیه می نویسیم تو کارتر آدرش کرانم مدیر زایش کنم میکنیم رقم یک دو شش 900 روبلی وارا برادر رو می نویسیم یک دو شش رقم های خولی رنگی دیگه برادر رو نیست اکه رستم رقم 3 برد روی چونه مزار دوره اکه میزو 5 دروادی خودت میدونه اکم اکه الچه رقم 7 برد 300 دوره اکه الچه
اگر شیر رقم 4 برابر از اون صدر کدام میداش бародаро 1 2 3 4 5 6 7 8 9 картаи пушида кадоме мезана 3000 пушуш шава рақами 3 мерем. хоб рақами 3 33 4 20 5 21 7 10 та اگر 3 رستم пушу чава ва 33 بازی نو فقط رقم نفسه رقم میگیرم برادر جو رقم 4 рақами 4 6 ҳаст 7 якай сайфулло аст 3 و 5 якай рустам боша акай берӯз рақами 1 2 монда гавзяша پس کنده از او سر میکنم тамом акай мирзо хоб 1 акай ки рустам ҳафтор буди охи акай ҷон рақамота гирифтам рақами 2 мемонам рақами 2 رستم اگر پفتاره рақами 2 бародаро рақами 2 де нафар дига менависем я рақами 2 бародаро ҳозир аз решка намекунем бародаро менависем рақами 2 ра мерем شعران اگر رقم دیدم نفسه خب بگی کای خولیگان 01 کای خولیگان 01 درا گفتیم در کای جون چک پاتو خولیگان نمر 1 هم خب یا وریا برادرو در زمین میشوریمش اگر 4 6 600 دوره اگر سفلاف نولم اگر بیروز 1 600 اگر روستان 35 6900 اگر خوبگم دماغی کدام بزنه از او 800 و شجاع میشه برادر و رقم 1 میریم رقم 1 22 رقم 2 20 3 11 تا رقم 4 20 تا رقم 5 20 تا خب چی گپی هسته چی رقم 6 22 تا ایجاب نبوده رقم 7 11 تا خب یا ورچه برادرو رقم 1 6 1 6 اگر چه رقم 6 اگر بیروز رقم 1 بره دوره 900 روبلی کدام خوشمانده مرامت بره خب ورده می نویسیم برادرو 3 گیری بره 3 ورم رقم 2 4 5 7 2 4 5 7 خوشمندو مرامت سفلا 7 بره 7 ورم رقم 2 4 5 که سفلا محصه زارس که پرد در محصه بودیش تو زدشکه نشوه اگر شعری اگه رقمت مدرو یا رقم شواره رقم 2 4 5 برادرو 2 4 5 می نویسیم 2 4 5 خوشمندو مرامت شعرهای نه خوشمند باشه نویسد تو چکی اکه سفلا اومده نه نظر میشه 2 4 5 ورم برادرو 2 4 5 تقریبا سطیل چه چون کی 4 بگیر 2 4 بگیر 2 4 در چی گیریم اکای خوریگان ورده вара бошад ест ки ҳояй не ҳаяй вара он чи навис акай ҷон вара хоб 1800 парто акай хулиган рақами 5
برادر رقم 5 خوشمند است. تا چک اومدن رقم 5 یا رقم دیگه. رقم 5 یک شما کارتر آدرس کنم این برادرو. خب رقم 5 را خوشمند باشه بنویسه. ریگریشتون با کلانتر میشه. 5 اکه شیر دورا پول. اکه 300 پارت دارست. 300 پارت اکه شیر اکه خولیگان پول شما. اکه کی؟ علیشه 300 خودت می پارت کارتر را میکشه. پول شما خولیگان پارت نیست. خب یا اکه شیر خودمونی 300 این پارت اکه جون میریم. کارتر خوش رو آدرش میکنیم برادرو. کدام بزنم ریگیش جو میده کانتر ده. اکه علیشه 6 دوار بود 5 درو آدی نولی اکه سرفلو هفت وار درو 300 دوری اکه بیروز یک دوار بود 600 اکه رستم 3 وار درو 6000 اکه خولیگان 4 وار درو آدی نولی کدام بزنم 5400 خب رقم 1 مایدش میکنیم. رقم 1 11 تا. رقم 2 21 تا. رقم 3 20 تا. رقم 4 20. رقم 5 23. رقم 6 20. رقم 7 30 تا. سرفلو اکه 5406 رقم 7 با 30 اوش چواکی سایفلو بده. 23 هم زور بده نه که 30 زوری کردش. هفتار اکه رستم 35 میگه. خب اکه علیشیر اکه بهروز 4 6 پس بده برادرو. رقم 1 2 4 6 7 می نویسیم. رقم می نویسیم بعد دیواره برادرو رقم می نویسیم. 6 اکه بهروز رقم 1 2 4 7. داد مثل اکه سایفلو چانسون دورا 5700 5700 دور یکه. رقم 1 2 4 7. رقم 1 2 4 7 برادرو می نویسیم. خوشمندم من آمد برادرو رقم 1 2 4 7. فشم جواب داد چهار اکه بهروز رقم 1 2 7. 1 2 7. خب سه رقم دیگه برادران می نویسیم بازی را خنک نمیکنیم. 1 2 که خولیگان رقم 7 میمونه برادران یا رقم 7. یا رقم 7 برادران می نویسیم. رفته گره کنیم یا رقم 7 خوشمندم مرا.
خب رقم 7 برادر رقم 7 همه نویسیم. 7 دفعه هوشمند نیست برادر یه نفر برای رقم 7 می نویسیم. رقم 7 برادر اول خب رقم 7 همون رو که خولیگان هفت بگی که میرزو دا بگی خب مریم برادر هفت که میرزو دا یا بود از همین آدرش میکنیم اگر به روز رقم 649 اگر رستان 355400 داره اگر خولیگان اگر دنولی اگر میرزا 79 دو تقسیم برادر رو مریم رقم 1 11 رقم 2 12 3 10 4 21 تا 5 21 تا 6 21 تا رقم 7 10 تا خب 4 5 6 4 5 6 بالا دارم مرا نه صدر بلی برام می نویسیم برادر 4 5 6 21 21 21 خب نباشه خوشبند میکشیم هستش بوزی 300 را دوام میتیم رقم 4 5 6 900 روبلی وارا برادر رقم 1 2 3 7 خولیه خوشبندای وارا باشه برادر می نویسیم بسیم تو بخون چی میگه وزمین بر میشه کم بکی که میرزا که مقصد بریمش که بگیش سیواف رقم 1 ده خوشبند سه برادر رقم 1 ده 900 روبلی وارا یک ده 900 روبلی وارا برادر می نویسیم خب کارتر همه برون خوشبند باشه بنویسه برادر 1 ده 900 روبلی وارا خب 3 4 5 6 7 خونش که به روز رقم 4 6 برابر نولی اکه رستان 5 برابر 5400 داره اکه میرزا رقم 3 و برابر والگی اکه خاطر از مدونی چند سوم قرض داری
وای رقم سه میریم. رقم سه 30 تا 4 11 تا 5 22 تا 6 10 تا رقم 7 21 تا. خب اوش چوا 3000 اکای میرزو. رقم 3 به 30 3 بسی 3000 کرده خوشی جان چما شانسم شما میرزو 30 900 یک هزار یک تا. خب من ایسته مایبوزی 300 برابرم 35 پفتو 35 پفتو 27 بگی 27 هسته. رقم 146 برادر و 146 می نویسیم. سه رقم خالی. یک 46 خب سه رقم دیگه برادر 10 نفره می نویسیم. سه رقم دیگه رقم 146 خوشمندم برام. رقم 146 خب 4 بگیم 4 گرفتیم. رقم 16 برادر و 2 رقم دیگه 10 نفره 2 رقم 10 نفره 2 رقم برادر رو می نویسیم. رقم 16 2 رقم برادر و 16 خوشمندم برام. رقم 16 خوله برابر 300 روبل نرخ کرده پریز 1800 خوشمندم مرحمت. 16 2 رقم واتساپ از گذاشتم دی. رقم 16 برابر 2 رقم خالی می نویسیم. 2 رقم خالی چی گپه برات؟ خب وضعیت این جورا مکر چه رقم 16 خالی خوشمند باشی مرحمت. رقم 16 برابر 2 رقم خالی کدورا کرشی شانس نمیاد. رقم 16 خوله برادر می نویسیم. 16 چرا نری حرکت چند کنه 2 رقم که دیگه میگیره میره
چرا نه رقم یک شش مرمه یک شش برادر در رقم یک شش که علی تیجه که شما در علی بوی چک پرتاکه کارتلا میکش تو چی که علی آمدن کارتر کشیدن اون چی کامت خوبی میکنیم یا پرکه میرزو فایده که چی هاش نفر میگیم گفت یا درش میکنیم برادرو اکه رستا سه پنجار نهصد دوره اکه میرزا 14 مینوس 1800 اکه علی تجیکه یک شش اکه 19 شده خب میریم بردارا کدامی میزنن 1800 و ششوه رقم یک 20 کتی رقم دو 20 رقم سه 31 تا رقم 4 22 تا رقم 5 20 تا رقم 6 20 تا رقم 7 30 تا خب 30 هم زور بدونه که 31 که رستم اوشو چاو بس 31 خب برادر کنم این پفتار باشه ریسکی می نویسیم پفتارو پفتار یک شش پفتار اکی رستم پفتاری 35 پفتار اکی علی پل پفتار کفتر کشیدم میگیم نه سه رقم یکیه اکی خب اکی رستم ای 35 کتی اکی رستم بزرگ اکی میرزو دو چهار فخته 2 4 7 کتی بزرگ اکی میرزو 2 4 7 کتی بزرگ خود که رستا سه پنج شش صد دوره اکه میرزا رقمی 2 4 7 اکه مینوس 2700 اکه علی تجیکه یک شش 1200 دوره دو افسش در که میرزو خب رقم یک 22 رقم دو 20 رقم سه 11 4 10 5 20 6 20 7 20 خب یک با 22 اکای علی پشت چاو اکای جون خب پفتارو می نویسیم پفتار هردش پفتار اکای رستم هسته اکای علی اکای کیا بود اکای میجور باش نیست اکه دو چهار هفت نویستگی سه پنج مردک پفتار گیرزگی ای سهر اما که رستم بوزیدار از سه پنج کتی با خوندگی هم که دو چهار هفت اکه میرزا
خب 35 هردش 16 هست. رقم 247 می نویسیم. بردار رقم 247. پفتور کن. خب پفتور کنیم اکای میرزا بسیاری بد نمیشود. 2700 میشود. خب اخیران دست پفتور میکنم اکا اگر نبریدی خب بسیاری بد میشود کرد. اختمال فکر شد. بعد میشه اکای رستان 35 اکای جان 5500 داره اکای میرزا رقم 247 مینوس 3600 اکای علی تجربه 16200 داره خب رقم 1 20 تا 2 10 تا 3 32 تا 4 21 تا 5 21 تا 6 20 تا 7 22 تا 32 رقم 3 اکای رستان اکای رستم وشد چاوا پفتورو اکای رستم افخالم 31 32 میشه پفتور 1 6 اکای رستم پفتوری خب رقم فاصله رقم 247 خوله بردارو می نویسیم 247 2 4 7 3 رقم 5 رقم دیگه اکای رستم پفتور دی چی نمیشه واسه خب پفتور رو می نویسیم بردارو 2 3 4 5 7 شعرهای در خوش مهوشی منم پفتور 3 و 5 4 پفتور رقم 2 چورتی رقم 2 7 خوله بردارو 2 7 Data Jonas pulpar. Para nós pulpar. رقم چند بود؟ 2 4 بود میگه خیلی بده بود رقم 7 میمونه
یا رقم 7. Успокойся, братан. رقم 7 برادرها، یا رقم دیگه خواهشمندانه می نویسیم. 7. دو پس 4. چی؟ پس چون پافتون خیلی 4 برای 4 پل پارتو. رقم 2 7 خوله می نویسیم. 2 7. ناس نیست چرا نه؟ رقم 2 7 هم بنویسیم برابرها. بگیر دستیه دیگه شخلم شد. یا که فرانس پول فاتحه دیگه نه میزنیم. فرانوز اپا پول فاتحه بیا پای فرانوز نتنشون تا چک تا پرتون چی؟ بیا پس شماش خوب رقم 4 خوله برادرها، یا رقم دیگه 4 می نویسیم. کارتر دیمونش بکنیم. چرا نره رقم 4 8 نفر رقم 4 هم میرسیم Bana akıl bu bazılar ahnu da hep pasmura buluyor. şanslı رفت چی میگه؟ ne? Çek aparto apa فرانوز خب چانس ما تجیکه 07. اکای تجیکه 07 اکای جون 300 رو نرخ یک کارتا پریز ویگش 1800. شده دیگه زون میرسم برای تو بورد من خویل مکا نگیری نشه apa فرانوز واتساپ دا چک تا رسک aparto نه شوخی کنسه. رقم 4 برادرها، یا رقم دیگه اجدا کرشتیم. 10 نفر انگانیم بخواب لایک از نبوش تشکر گیرش کشکر. خب گرفتیمش کشتیم پول دوران کردی تجیکه ما. 2400 خب میریم برادرها، کارتر رو میکشیم. بازی نوا تماشا میکنیم چی ها بشه.
تقسیم اگر دوستان 35 رقم 6700 داره اگر میزور رقم دو هفت. اگر میزور رقم 274200 مینوسی اگر امی تجربه یک 4 6 یک میزور داره خب میرم برادر رقم یک 11 رقم 2 11 رقم 3 11 رقم 4 11 رقم 5 30 رقم 6 10 رقم 7 12 باید اون تا 20 میشه خیلی یک تا 30 پنجه 5 آرشی چانده با کارتی که اوتا کردی که شما چی گفه خب من نویسیم ارگوزی نو برادرم هفتاد سه و پنج هردش ها گرفتیم پیرستان هفتاد رو می نویسیم بعد کدام پاسه جوشته تمام اکای جون دو چهار هست رقم یک شش هفت یک شش هفت برادرم سه رقم دیگه یک شش هفت ده نفر برادرها سه رقم خوله رقم یک شش هفت 300 رو به نرخ کرده پریز از او را 800 خیلی قسم میشه مرسی یک 6 7 من نرسیم چرا نه مرا چرا نه یک 6 7 من نرسیم مستان هشتم مزانا Уже на бумаге что тоже. نه На бумаге. آب ششتم مزانا یک 6 7 من نرسیم چرا نه مرا چی؟ 250. Вот так. دو چهار خیلی تجربه تو داره هم باز خورده چی میشه یا کمیتر هم پشیده خود چرا نه یک 6 7 من نرسیم
شرای نار یک شش هفته منرسیم Sparsan ta. Ne kadar filmsine kalmışım. یک شش هفت مرمت Şaşazor afs. Şaşazor afsadı var. Şaşazor. شش هزار و هشت نیم هزار چه بگیری شاگیر فوز Bir şey değil mi? یک شش هفت مرمت شرای نه Kendi tecrübe sanırım. چی؟ Kendi tecrübe. نو چی نیستم Ne? Ali pasını. آه تا خوش رفتنی Kendi tecrübe. نخوام یک شش هفته منرسه چرای نه یک شش هفت مرمت شرای نه شرای نار یک شش هفته منرسه خوشمالا مرمت شرای نار مرمت خوشمندم یه حرکت چه میکنه منرسه رقم را میگیری شرای نار مرمت میکنیم یک شش هفته میگیری شرای نار یک شش هفت مرمت
اکای درامو 300 روبل نرخ کارتای پریز 1800 روبل. حرکت میکنه بنویسین یک 6 7 3 رقم دیگه موندگی. شش هفت اکای عبدالرحمن که عبدالرحمن 600 روبل پارتای رقم یک. شرای رقم یک خولیای مرمه. یا رقم یک. شرای رقم یک هم بنویسین. یه حرکت چه میکنه رقم یک هم میگیریم کارتر هم میکشیم. حضور اشتباه که عبدالرحمن پارتو. 1800 ای عبدالرحمن آه رقم میزن اکن علی جواب نیست اکن علی خوشه اکر رفتم رقم 35 خط 7900 داری اکر علی تجکی رقم 1 4 خط 600 روبل داره اکر عبدالرحمن رقم 6 7 خط 1200 داری یک سی ده سی و ده سه بیست چهار بیست ده پنج بیست شش یازده هفت یازده رقم ده بسیده کم کی علی تجکه تمخیر پفتارا را اسکم می نویسیم پفتار دو چار رقم یک خالی های برادرها جان مرمد اکر بستن پفتاری عبدالرحمن پاکورا اکر عبدالرحمن خطا پفتاری اکر شرای نرمه نویسیم پفتارا 5 3 میگن 3 و 5 کتی بازی داره اکر عبدالرحمن 3 و 5 کتی بازی داره پس تاین گرفت اگه اشد تا آخر بازی را مقصد 6 7 اکای رستم 3 و 5 تمه گیری اکای افیر تپش که اکای رستم افیر کفار تجکی دو رقم شد
رستم 35 رقم 1 یا رقم 1 شیرونه رقم 1 هم میگیرین کارتر هم میکشین گیرش کن رفته مثل علی را گرفته نه وارا اکالی خان وارا نسه پراسه بوزه با علیکم سلام سلام علیکم اکالی خان بعد ای خولی میشه کرد همجا بشه اکالی خان خولی میشه نویسی میگیرم تا خونچه اکای رستم رقم 35 خطی 7300 دوری اکای علی تجکی رقم 124 خطی 1.5 دوری اکای عبدالرحمن رقم 67 خطی 600 روبل دوری رقم 1 20 2 12 3 22 4 25 10 6 27 21 رقم 3 با 22 آشو چواکه رقم 3 سون پارتوی میشواکه اکای رستم گیری اگر خاصم من پارتوی میشواکه مقصد رقم خولی است یک رقم 1 خولی است 76 فکر عبدالرحمن 2 4 پافتو کل خان رقم 1 خولی اگر جیلانی باشه مرمه علی خان 1200 پافتو علی خان رقم 35 اگر رستم پافتوری یک 5 اگر خان 35 کتی بازی دوران اگر رقم نخونه رقم 1 خولی های اگر رستم جون اگر جون همو وقت افیل تکان خط سرخکه کلی پیش برکه گرین خفای اکه مقصد پفتاری روزی بگیری شخصت گرفتی گرم نیست اکه از پفتار بگیریم اتا مایل اکه مایل اکه علی خان رقم 4 هم میگیری اکه علی تجکه دی خولی میگم گیر 4 هم بگیری اکه میره میکشمش کلاش یک بار خفا کن و پیش کن بگو نه گفتم شکر علی خان گفتم شکر یک اکای علی خان یک 4 اکه علی خان گیری رقم 2 دی خوله که تجکی رقم خان پاکت آور کی؟ علی خان آزاد بسا
Akay ustam rakam 35 خطی اشتونیم هزار دوری akay علی تجیکی رقم 2 خطی 1200 دوری akay عبدالرحمن رقم 6 7 خطی نوری akay علی خان رقم 1 4 خطی 600 روبل دوری 1 10 2 3 22 4 21 11 5 6 11 7 11 3 آشو چند و 22 گرده سرکر کله باشه کله رقم فکر استام دوستان باشه چند واقعا پافتور علی خان دو پافتور اکه علی تیگه اکه عبدالرحمن پافتور اما فکر به اتواری تجیکی علی تیگه دو پافتور همش فکر بودیم نه خویم نه نشتن بایش akay عبدالرحمن کلی فکر اکه عبدالرحمن پافتوری پافتور اکه رسام اکه عبدالرحمن 6 7 پافتوره پاس باشه پاس نویس شیر نه رقم 6 7 پاس داری با فکر برادران بنویسیم 6 7 شیروی نه 7 نفره بنویسیم اینه عبدالرحمن برادران 6 7 با فکر او گرفته اگه اکه عبدالرحمن خودش هفتار یا 1200 پارت فکر چی گفته 6 7 پافتور akay tejiki فکر همش خوشم akay ustam رقم 35 خطی 9700 دوری akay علی تجیکی رقم 2 خطی 900 روبل دوری akay عبدالرحمن رقم 6 7 600 روبل دوری akay علی خان رقم 1 4 نوری 1 10 2 31 3 11 4 10 5 23 6 21 7 10 رقم 2 31 akay علی تجیکی علی تجرکه باشه چوا شرای نر پفتار باشه پفتار میکنه یک خالی رقم 4 مقصد پسته اکه علی خان پول پرتار که علی خان 6 7 1 رقم 3 و 5 رقم 2 و 4 اکه علی رقم 2 پفتاره رقم 2 و 4 هم نویسه شروع نه akay علی پاس کن که علی جان رقم 2 پفتاره 4 خاله شروع نه اکه علی خان 300 روبل به پرتار مطلب داری رقم 4 خاله اکه کی علی تجرکه پفتاره علی خان 300 پرتار 4 مادر که رقم عبدالرحمن اکه عبدالرحمن 300 می پرتار رقم 2 پفتاره که عبدالرحمن 300 دیگه پرتار شد نه شو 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 300 دیگه پرت و اکه کرتر هم میکشم
جوی 6 نه این پاسون جوی 6 نمیگه رقم 6 خالی هست رقم 6 این پاسون شد آلی تیجی 6 گیری است کردیدم دوشون شد نه خیلی الخاص 300 پارتا خوشم اکای رستم رقم 35 خدمه 1100 داری اکای عبدالرحمن رقم 4 خط نولی اکای علی خان رقم 1 خط نولی اکای علی تجیب رقم 2 6 خط 2100 روبل داری نه 1100 داره 2100 روبل 2100 روبل 1 20 2 11 3 12 4 20 5 20 6 20 7 11 رقمی 1 20 4 20 5 20 6 20 1 4 5 6 تا میکشم خلاصی گرد 1 4 5 6 همش 20 شیروینا هر چورش میکشم یک 4 5 6 1 آش چوا 3 10 4 10 5 10 6 11 رقم 1 و 3 10 کلی خم آش چوا شرای نرمه نرسی بوزی نوبتی پفتار 35 تشکر گل نسر کلی خان شرای نرمه نرسی پفتار رقم 1 شرای نرده 4 6 7 ده 4 6 7 رقم ده که علی تجکه رقم 4 6 7 6 که کیه علی خانه رقم 4 7 4 7 می نویسیم شروع نه 4 7 مرمه اکای خان نکشاش گیری نکشاش شروع در 4 7 می نویسیم چی گم نه کنشه موضوع رفته سر کم 4 7 می نویسیم شروع نه
شاتیما بوچه شاتیما بوچه اینترنت تمام شده که علیشه به اونجا نهاد شد داخل و شبیه علیشه نویسته میشه نالی اکل شیر وای فای گیران کنم آخران بازی دکن نالی 4 هفته برادر 10 نفر می نویسیم کمیته 1800 داشت کنم 4 زده 1800 داشت کنم 4 زده کی؟ علیشه بگم نه نوشتگی نیستم ایجاد ننوشتی بود نامه کنی کجان همین دفتر در چیز نویسه ما روی دفتر کار کرده سیم اکا ما پیش خبر مقصد هم نویسیم اکا علیشه جان ما روی دفتر کار میکنه مقصد هم چیزی هست روی دفتر موبایل میکنه مقصد اگر خیلی بگیم شما خیلی کنیم میشه خیلی اکا هم چیزی دفتر هست خب 4 شما دو رقم 4 و 7 خوره خوب شما هم شد نویسه رقم 4 و 7 در رقم ایام نکرد فرامه کشیم شه بینا وفا دو نمیشه شه نه رقم 4 و 7 در رقم ایام نکرد فرامه کشیم خوش ما هم باشین نویشه رقم 4 و 7 کی؟ ما پاپاردو میگم الو سلام علیکم شکر هم اکیده شما پرسید خب اکا جا گوش کیسم خب این نامه شدی چه نوشتگی فهمیدم که اکا دوری از 1800 دورا؟ نه خب اون هیچ دمام شده بگم کنشی اینجا داده گیفم دیسی که بس کنی اینجا کن نه اینجا نشه از 1800 دور کیسم نیجا را گوشم چرا؟ بیدار فخم وجود شخم وجود اینجا که نداره داری شیر بدو خیجه دارم دوری اکای جون از 1800 دوری تمام قبول اکا تمام قبول اکا چهار هفت برادر در رقم سنی همین علیشیر ده علیشیر شده از 1800 داشت نه؟ کدام چه شدی؟ ده علیشیر علیشهش نال شده اگر یا چی داشت داشتم علیشش که یا خب برادر رقم 4 و 7 ده رقم چی میگه؟ دورو میگه شو قبول نکنی جاده علیشه 4 و 7 هم نرسه شرف چند خوشمان دو می نویسیم رقم 4 و 7 خولیت در رقم دیگه اون در کارتان هم میده میکشه خوشمان باشی با چلی که چاپ دامون کمیتر دازن رقم 4 و 7 گیری مازرات هم جایی 4
4 акай Али. Рақами 7. Я рақами 7 бародаро менависем. Я рақами 7. Я рақами 7, я рақами дигар. рақами 7 бародаро. Я рақами дигар менависем, картара мекашем бародаро. Я рақами дигар. Акай Алишер дагӣ рафтем. Азор 800. گرفتمش акай Алишер, jon гирифтам мерем бародаро. تقسیم خونش акай Рустам рақами 35 хат ҳаштумин ҳазор дорӣ, акай Алихон рақами 16 хат 1200 дорӣ, акай Али Тоҷикӣ рақами 42 хат 1500 дорӣ, акай Алишер рақами 7 хат 1500 дорӣ. خب رقم 1 12 رقم 2 30 رقم 3 11 رقم 4 21 رقم 5 10 تا رقم 6 21 تا رقم 7 31 تا 7 با 31 акай Алишер Вош акай Алишер ба 31 ҳафтор 350 ҳафтор 2 4 167 ҳафтор рақами 7 16 ҳафтора акай ки буди акай Алихан 16 ҳафтора бинавис акай салом алейкум алейкум салом акай Муҳаммад алейкум салом хуш омадӣ акайҷон 16 ҳафтор боша акай Алихан бинавис ҳафтора пасай ҳафтор خب ҳафтор 16 мерем бародаро ҳафтора خب акай Муҳаммад 6 خب акай Муҳаммадҷон ай бозӣ акай мебинем акай Акрам алейкум салом салом алейкум хуш омадӣ акай Акрам 1 2 3 4 5 6 7 300 рубл акайҷон 3800 خب 300 рафтесем хонуш акай Рустам рақами 35 хат 7900 дорӣ, акай Алихан рақами 16 хат 600 рубл дорӣ, акай Тоҷикӣ рақами 42 хат 900 дорӣ, акай Алишер рақами 7 хат 3000 рақам 1 20 рақами 2 21 рақами 3 21 рақами 4 11 та 5 10 та 6 22 та рақами 7 20 та хоб 6 ба 22 акай Алихан хоб ошуд шава акай Алихан ҳафторо менависем хоб ҳафтор акай Алихан 16 ҳаст акай Рустам ҳаст рақами 247 ҳафторо рақами 4 озидашта холия бародаро менависем 4
شرکت خونی آه رقم 4 اکای کی محمد رقم 4 دا چه خیلی 7 پس میگه خب 4 و 7 خولیای رقم 4 و 7 اکای اکرم اکای محمد 4 و 7 خوش هم باشه بنویسه برادر 4 اکای محمد رقم 7 یا رقم دیگه برادر 7 می نویسیم بیزنس تو پارمه چهار محمد اکای محمد جان پول پارتو میریم رقم 7 دا برادر یا رقم دیگه شیخم طولم هسته رقم 7 برادر یا رقم دیگه 10 نفره محمد اکا آره حالا بک گرم شکر 7 را کردی دیگه شرکت اکای محمد بافرگه شش هفت را کردی دیگه شو خون شد اکای رستم رقم 35 قطعه 7600 داری اکای علی خان رقم 16 قطعه 1800 داری اکای علی تاجیکی رقم 2 قطعه 300 روبل داری اکای محمد رقم 4 قطعه 300 روبل داری رقم 1 21 رقم 2 11 3 10 تا رقم 4 22 تا رقم 5 20 تا رقم 7 20 تا 4 با 20 رقم محمد باشه شو یا رقم میگم فاش 4 با 20 اکا که رفاش کن رستم 4 هفته رای خب هفته رو می نویسیم سه و پنج پسته رقم 3 و 5 هم خولیه برادران می نویسیم خب 2 و 3 اکای علی رقم 1 5 6 7 اکای کی علی خان پافتورای پافتور 1 6 رقم 5 7 دو رقم رقم 5 7 برادرو 5 یا رقم 7 اکای محمد رقم 7 یا رقم 7 رقم دیگه کدوم دوست 4 اکای 4 و 5 اکای محمد رقم 7 در خودش من سه برادران می نویسیم 7 یا رقم دیگه یا رقم 7 300 رو 300 رو دیگه پارتا کای کی علی
کرم او کن شما رقمی 7 برادرو 7 بگی یک دست اکای علی خان رفتیم یک دست که باشه یک دست میگیریم یک اکای پریچی پرینسسا رقم یک پر بود که همش هستی یا همش ده تقسیم خاموش کرد اکا علی که که رقم دوشه قد 600 رو بوداری اکا علی خان رقمی 8 خطی 900 رو بوداری اکا محمد رقمی 4 5 خطی اکنی مانگو خب رقم یک 22 رقم 2 3 کرور رقم 3 11 تا رقم 4 20 تا رقم 5 20 تا 6 21 تا رقم 7 10 تا خب 2 با 3 کرور خب 2 با 4 پافتورای اکای علی اوشت شما خب پافتورا 4 چور خوری؟ 7 پس یک 6 پافتورای یک 6 اکای دیده علی خانده خب پافتورا می نویسیم در و کارتر می کشیم دوسته هستای رقم 57 اپای پرینسسا رقم 57 چی خیلی 57 ده رقم دیگه خب بازی را زرش کنم که این برادر می نویسیم 57 خولیه رقم 57 برادر رو در رقم خولیه می نویسیم 57 57 ده رقم و شانسم دارم کنم 300 روبل دیگه چند؟ 300 روبل دیگه 300 روبل دیگه 300 روبل دیگه اکای کی علی خان 300 روبل دیگه اکا رقم 57 برادر من فقط خوشم باشم می نویسیم ده رقم اون دیگه پنج بگیر اکای علی خان ده 5 بگیر رقم 7 میمونه برادر یا رقم دیگه 5 اکا علی خان یا رقم 7 اکای محمد رقم 7 گیرم اکای محمد خیلی رقمی بگی باشه کشیم کارتره یا رقم 7 خوله می نویسیم
بس کن. هفت که ما آدگی رفتیم. بیا کارتر را برش میکنیم میریم. خونش اکل خان رقم 156 خطی نولی اکل محمد رقم 47 خطی 900 روبل داره اکل تجگه رقم 200 خطی 1800 داری. خب رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 4 22 5 20 رقم 6 22 رقم 7 11 خب 4 و 6 4 و 6 22 با 22 خویشمندو می نویسیم 900 روبلی وارا خویشمندوی وارا برادرو می نویسیم پنج وارا در شب دیدی چی کرده؟ دیدی؟ این پنج بود خیلی پنج اکه علی خب رقم 1 2 3 7 900 روبلی واره برادر 2 مینوت جداد میکنیم 900 روبلی واره نه 100 روبلی واره برادر خوشمند باشم مرحمت خب نباشم کشم بایم بایده خونش اکل خان رقم 6 خطی نولی اکل محمد رقم 4 خطی 900 روبل داره اکل تجگه رقم 5 خطی 900 روبل داره. 4 5 6 رقم 4 12 رقم 5 22 رقم 6 10 خب 5 با 22 که علی اوش چه بود؟ چندی؟ 2400 های بوزی 300 می نویسیم برادرم خب اکه علی خان پس بدهیم روش چود؟ محمد پول داره. محمد اکل تجگه پافتایی پافتورا می نویسیم برادرم 2 3 میگه اکه علی پافتورا می نویسیم 2 3 است
ҳастай. Рақам 1, 5, 6, 7. Doğrusu. Şort yani ama. رقم 1 5 6 7 برادران بنویسیم 1 5 6 7. خب 4 رقم دیگه خوشمندم برام. امروز برات اشکال نمیشه. خب برادران بنویسیم رقم 1 5 6 7. 4 رقم دیگه. Kira. Var. Razan aşağı. چی؟ Zlepok. چی زن زن؟ Tı. چی؟ Hadi. Razan zararı. Ucu. تشین. زن زن کنی. شیران 1 5 6 7 هم بنویسیم. برادرها جان 1 5 6 7 مرمن. 4 رقمه که دیگه هم میگیم که ابتر هم میکشیم. شش بگیر که هم نیست کس خون کن. Eşki. اکی کی نوما. Ha? Mama. رقم 1 5 7. یک 5 7 هم بنویسیم. خب رقم دیگه برادران 3 رقم دیگه بنویسیم. شیران 1 5 7 هم بنویسیم. پرانکم دیگه. فرانک نه؟ نه. حادثتی خواه. Atı değil kap. Hadi. شیران 1 5 7 هم بنویسیم. شیران 5 نفره. یک 5 7 شیران یک بزن شیران. یک نفره. یک 5 7 شیران هر 3 رقمک دیگه. خوشمندم مرمه.
چرا نه یک 5-7 خوش مردم منویسه شرونه 3 رقم دیگه 5-7 300 روبل نرخی رقم پریز 1800 روبل اگه خیلیش نگیرم و پس بگم بازی داریم 7 نفریم شروع در یک 5-7 منویسه از یکم آجا جمع میشن 8 نفریم نخواه یک 5-7 نگیرم نه نه خیلی یک 5-7 منویسه شروع نه مثال بوده یک 5-7 شروع نر منویسیم کم آقا چند نکنم فروش اون رقمش هم فروش رقمش از شورا فروش احسان چانس مکرکم و جان وزیر 300 روبل نرخ کرده پریز 1800 روبل رقم 157 خالیه اگر بگیری مرمه یکی نه که ماما جان جمع شده سر باز یکی میشم همه گیرم یه منوتی یکو بکن 57 میرسه شروع نه رقم بگیری اگر که علی تجکه برادر 12 نفره 57 منویسه 57 شروع نه مرمه 57 شروع نه 12 نفره مرمه سوانی چی روی کنیم؟ سوانی چند روی کنیم؟ 45 مکه 45 مکه جان واتساپ دانایز دسمه کارتون مکه شروع نر 57 منویسیم خوش مردم مرمه
شراینا 10 نفر 50. یه حرکت شراینا 7 نفرم شراینا 50 مرمه خوش مردم مرمه بنویسه شراینا شراینا 50 مرمه خوش مردم خوش مردم مرمه 50 بگیرم دشون قبل کم اینجا کم آمدم جای کم آنجا موبی اکم آمد جان و علیکم سلام اکم و اینجا خوش آمده اکم کم آمد جانم جده مقصد رقمات تا پفتار گرفتگی مکه پس نکردم ولی مقصد گفتم کورسی باشه کم باز کم و اینجا پول شفاعت کرتش هم میکشیم کم و اینجا پول پارتا کم Zor bir saat kaldı. اینجا اکه الان که جکه رقم یک دسته خریده 1400 داره اکه محمد رقم کاش چوب خطی 300 رو داره اکه موبیدو رقم 50 خطی 600 رو داره یک بیست ده بیست سه بیست چهار ده پنج ده شش دوازده هفت بیست یک
Ali teşekkür. علی تجاکاش چاوکه و بیستده گرفتی شب پفتار من همسین درست کردی پفتارک اکه محمد جان 6 پفتار بده رقم 4 یک خولیه رقم 1 4 برادران من نمیسیم رقم 1 4 10 نفریم رقم 1 4 1 5 گیر میگن 1 5 گرم نیستم که 4 7 هم نمیسیم اینجا نه تا 5 شرایط رقم 4 7 10 نفر مرم شرای نر می نسیم 4 7 من آمد شرای نر برادرها 11 نفریم 4 7 خالیه چهار هفت اکه منیر جان اکه منیر جان پول پرتا کرتر هم میکشیم خوش آمده اکه شما منیر جان 600 روبل پرتا که کرتر کشیم Alo. Alo. Привет. Привет, братан. До свидания. اکه منیر جان برادرها پول میپرتا کرتر هم میکشیم منیر جان 1800 آمده اگه اکه منیر جان خونه هم میشه اکه علی تشکر اخم دو سه خط 3600 داری اکه محمد اخم 6 خط نولی اکه مبین جان اخم 1 5 خط نولی اکه منیر جان اخم 4 7 خط 1200 داری 1 10 2 20 3 21 4 30 5 20 6 22 7 11 رقم 4 رقم آمد به 38 شود
که ماما جان با 34 کی بود؟ مومین جان. اکای مومین جان. مومین جان اکا با 34,800 بالای پلت 3,000 شد. مخم ماما ده. پفتارا می نفسن شروع نه. که مومین جان آشی جان چواکم. پفتارا می نفسن. 4 هفتار 4 من نویسن شروع نه اکای موبین جان دو سه هفتار علی رقم 156 156 شروع نر 156 همه نویسیم خوشمد و مرمت شش گیره کردی شده چی شد بوزی؟ اکا مومین جان با 4 گریف اکا با 30 گریف مقصد او اکا لیشه پول داشت بود 6 1.5 خاله اکا مومین جان مگیره من ندیدم افیر خفا که اکا بی چند داره؟ 3,000 رو تو افسان رقم 1.5 همه نویسن شروع نه خوشمندا مرمت گیر پفتا اکه پول پرتا اکه موبین جان 600 پرتا 1.5 خودش که موبین جان 600 پرتا کارتر هم میکشن یکنیم از اون پرتا مومین رقم شو رقم 10400 داری اکای تجکی رقم 2 خط 3000 داری اکای علیشه رقم 6 خط 10700 داری اکای مومین رقم 5 خط 900 داری 1 12 2 22 3 10 4 21 5 10 6 30
7 20 رقم 6 بستیم. شش علیشه. اکه علیشه روش چوان. هفتم می نویسیم شروع نه. چرا هفتم رقم اینجا. هفتم رقم تجربه هفتم رقم شک. کی هفتاری؟ همش هفتم. اکن میلیون اکن چهار خط 1800 داری اکن تجیک رقم 200 خط 1400 داری اکن شش رقم 6 خط 4200 داری اکن میلیون رقم 5 خط 300 داری. 1 21 2 22 3 11 4 20 5 10 6 21 7 10 2 22 دو چالی اکه علیوش چاپ هفتم می نویسیم. هفتم علی تجکه شراف اکه میلیون هفتم. چرا؟ علیشه چی؟ اکه علیشه اکن میلیون کم بیدو هفتم نویسته. تو ساعته 300 300 پارتا اکه علیشه هفتم. کم میلیون 300 رو بول پارتا. 300 روبل پارتا کم اینجا. یک توخگیر. یک توخگیر کی باشه رقم 5 خلیه. رقم 5 هم نویسیم شروع نه. اکل شه رقم 5 هم میگیری اکه مقصد رسکه بکشمش. مقصد بازی زدشکه نشود که. اگر جیلانی باشه مرمه. شش پاچ. یه شپنگه. باشه. اکن منیر جان رقم 4200 داری اکن تجیک رقم 200 خط 3600 داری اکن علیشه رقم 65 خط 3600 داری اکن میلیون رقم 1 خط 0 یک 12 2 20 3 20 4 22 5 10 6 22 7 10 رقم 4 6 وره 900 وره شروع نرمه رحمت وره خواهش مندم می نویسیم. 46 شروع نرمه می نویسیم وره. خواهش مندی وره هسته. اکه علی تجکه نامد روی اکه مبینجا نامد روی
ندروی دردش کشم 2-3 بار اکای علی میگن. درست علی. رقم 1 5 7 نیست. 1 5 7 5 گیر. 5 اکای کی؟ مبین جان اکای مبین جان. 900 پرت اکای. رقم 7 اکای منیر جان. یا رقم 1 رقم 7 اکای کی؟ منیر جان. یا رقم 1 اکای مبین جان 1200 پرت. مبین جان. رقم 5 رقم 1 دانسته شروینه. یک اکای شردگی رفته. آمد اکای کی مبین جان. چی؟ خورد کنید. چی؟ 3600 نوز. پرت 1800. تمام 1800 میشه. اکای منیر جان رقم 4 خط 300 روبل داره. اکای علی تجکی رقم 2 خط 1800 داره. اکای علیشه رقم 6 خط 10700 داره. اکای مبین جان رقم 5 خط 0. 1 11 2 21 3 22 4 20 5 22 6 10 7 20 رقم 3 و 5 واره 10700. 35 چخنو 1200 پرت تمام است. که مبین جان 1200 پرت چخنو. اکای مبین 1200 پاتو. ها تو 900 میتونی. این بچه 1200 گفتیم چخنو 100. 100 یا که خواهم چیزی نمیسته. یا ما هوایی گفتیستم خود پرت گفتیستم. من 300 دلار اکای مبین. 2700 مرمت چروی نه. خواهش من نباشه دردش میکشم. برادرها جان 2700 برم. اکای مبین جان اکای منیر جان مدرویم. ندرویم برادرها میکشمش. 2700 اکای منیر جان نباشد بکرید کسلا. اکای منیر جان شما مدروین اکای اتویتین. رقم 4 متر اومده. اکای منیر جان 2400 پرت اکای. اکای منیر جان 2400 پرت اکای. اکای منیر جان 2400 پرت 300 دوره.
2400 پرداخت. خواهش من نیست 1 2 6 7 10. میلیون 2400 پرداخت نولش کن. ویگریش چنده اکم و بینجان یکم رقم داری ویگریش کلام میشن. یکم رقم ادرار یکم. نه وزیرشتن. این چه رقمه؟ 3 4 5 دمه کشم. خوشم. اکای منیر جان رقم 4 خط نوله اکای علی تجکی رقم 3 خط 1800 داره اکای منیر جان رقم 5 خط 300 داره. رقم 3 20 4 22 5 23 رقم 5 که منیر جان مبین جون 7100 روبل آشو چواد 7000 بناسبرا 100 روبل شاید جمعه نفسیم گدر شه 7000 بناسبرا 100 روبل دیگه شه 300 دورا 300 دلار معلوم خواه 7300 بناسبرا 100 روبل چطور آلتا شعرهای نرمه نرسین رقم 1 2 3 4 5 6 7 هم گیره آش آش آتاکا چورا فکم منیر جان اکم منیر جان پول پارتا 600 هم خیلی 1 2 3 5 6 هم نرسین بگیر چطال ده آه که باید 7100 که خیلی باید 300 نطوره میشه 7300 داره تا 300 کشیم مقصد 7300 دارید حتی با پول 300 تا حساب کردن 1 5 6 7 اکی 1 5 اکی مبین جان رقم 6 1 5 طوری هست جب نیست رقم رقم 6 همه نویسن شعرهای نه رقم 6 بابای علیشیر دامجا رقم 6 مونده رقم دیگه 6 اکی دا بگی اکای پافتورم اکی تزکه پفتاره 6 اکی مبین جان دا بگی اکی کی نامش چی با؟ منیر جان اکی منیر جان پول پارتا از ور 800 اکی منیر جان پارتا منیر جان اکای منیر جان رقم 4 خط 1200 داره اکای مبین جان رقم 1 5 6 خط 6400 داره اکای علی تجکی رقم 2 خط 1200 داره 1 22 آش چواد 2 20 3 10 4 22 5 36 27
11 5 و 30 5 و 30 چاوکای موبین جان هم خیلی همین رقم ها و پفتار باشه کش میشن ناره اکای موبین جان هم اتان همین رقم ها پفتار باشه ها رفته میگه اکای موبین رقم 4600 روبل داره اکای موبین رقم 156 خطی 7300 داره اکای تاجیکی رقم 2 خطی 600 روبل داره یک با 22 آش چاوا 2 22 3 10 4 20 5 20 6 21 7 11 رقم 1 2 ورنه صدی اکای موبین جان مدره یکان رقم یک اکای منیر جان اکای منیر جان یکان رقم مدره یکان چرا اینا با کانال دا подписаться کنه شده ماساد فیت کنه شما دا уведомлен اسمه 5 گیر اکای موبین جان لا منیجر موبین اکای منیر جان وارا پاس باشم خوش من هسته ما با شهر داشتم کشم 1 2 5 ده اکای شش ده 6 برنگی اکای بیشه دا خوش اکای موبین رقم 1 5 خط 6400 داره اکای تاجیکی رقم 2 خط 600 داره اکای رقم 6 خط 1800 1 22 بو آش چاوا 2 20 5 10 6 22 رقم 1 6 واره 1 نیم ازوری 1 نیم ازوری واره شیروی نرم رمه یک شش شیروی نه واره کدن 1 نیم ازوری می نویسیم شیروی نه 7 نفره می نویسیم چند دارم 600 هم اکل تجیکی 600 دوری اکل وارد روی 900 دیگه پارت یکم رقم شیروی نر می نویسیم ده گیر اکلی ده اکلی ده خوش من نیسته شیروی نر مرمه 900 پارت اکل تجیکی برادرها دیگه رقم نمید رویا
نادره میکشیم شد. اکه کی جان آمده اکه مبین جان اکثر اگه کسی برا بدره نویسه میگلیم شکل مزوری دار محسن یک دو شش بدم یک دو شش یک دو شش نخونشم اکای مبینجا رقم یک 6400 داری اکای تچکی رقم 2 خط نولی اکای علیشه رقم 6 خط 1800 داری یک 11 ده 11 6 20 چند یکیش 4000 bu چند فکرش میشه علیشه کار کرده گرده پفتار کم بود اینجا چند بار مبینجا یک 5 6 یک 5 6 4 7 کم نیجا 2 3 شرانه چوتمت چند شد برا کلشه 5 800 5 800 اکا 2 3 شرانه شرای نر دو سره می نویسیم رقم من کلان رقم دال یکی الشه رقم را گرفته گمید رقم 2 3 خلای بگیرم من گیر رفتم علیشه دار آه اکای مدیرجان رقم 4 خط نولی اکای مبینجا رقم 1 5 6 خط 5 هزار داری اکای علیشه رقم 2 3 خط 5200 داری یک 20 ده 11 3 12 4 20 5 20 6 10 7 22 رقم رفت که مدیرجان کمون جان آش 4800 برادر همی آدم همش پفتار باشه میرم سرتر هم میکشم همه تون پفتار برادر هم پفتار کم اینجا مبینجا 4 7 پفتار منیجان مدیرجان پفتاره مبینجان چی؟ هر دش پفتاران اکی علیشه
Акай Алишер повтори. Акай Алишер пас боши, пас навис. Повтор боши, повтор. Мақсад штор бозӣ. Рақами 2-3 ра мерасен Шервои Нар. Повтор мега кун. Акай Мунирҷон рақами 47 хати 1200 дори, Акай Мубинҷон рақами 156 хати 4600 дори, Акай Алишер рақами 23 хати 4600 дори. 1 10 20 бародар бахшиш 2 21 3 10 4 22 5 21 6 12 7 20 рақами 4 Мунирҷон камун нирҷон боши чаба 22 рақами бародаро каломи пафтора пафтор нависа Шервои Нар. Акай Алисе ҳама бародароами рақамо пафтор бошам мекашамш 5-6 ге. 56 Кай Мубинҷон. якш паста Рақами 1 паста Шервои Нар 1. چهار و هفت Алишер ака навис. Шервои Нар 1 2 3 Алишерам пафтора ننویسه. پفتار 2 3 رقمی 1 میمونه. شعرهای نر 1 هم مینویسه. رقمی 1 یاد نیستم خیام کنم میشه خیام کنم نگیم Алишер راجع Акай Мунирҷон рақам 4 хат 10400 дори, Акай Мубинҷон рақами 56 хат 4000 дори, Акай Алишер рақами 1 2 3 хати 3700 дори. قبل سرکل شه 1 20 2 10 3 20 4 11 5 22 6 21 7 22 رقمی 57 50 22 وارا داریم که Алишер وارا مدرو یکم برادران کدام وارا مدرو مرامه اکم منیرجان کتی اکم مبینجان اخواشان وارا دارم شعرهای نر وارا 1 2 3 4 6
6 بار گیر برد گاب نیست اکا سخن کن رقم 1 2 3 4 شاشکی اکا یالشه خوش من نباشه درسش میرم کش میشه شد خوش من است شروع باشن هم سرس کن محصدی برم رقم 1 2 3 4 خوبه خوشه اکای مو بینجا رقم 7400 داره اکای مو بینجا رقم 5 قطعی 4000 داره اکای علیشه رقم 6 قطعی 10700 داره رقم 5 11 6 20 7 11 رقم 6 و 20 چند 400 میشه شعر نرم نویسه مربوزی 300 4 افکای امید رقم 10 افکای ماما ماما 3700 ببرد 900 نبرد چند؟ اکا بابا اندیشه چند داشت گفته؟ اکای چه 3700 داشت؟ بارا درو 2800 نه بگیش بگی تراوی نه اکا اندیشه 3700 بود 2800 چه دخواه هم خیلی خوندم اکا دو 800 خونده خطا نفهمیدم باشه اکا 2800 داری اوزی بگیرش کردی 2400 5200 چه؟ نه او 2700 بود 10800 وطن اینجوری در خیلی بود شعر نرمه نرسیم 1 3 5 6 کنارش با فکر کنم جهان مایفیل شاخی بار شد مردم با فکر خونده ایستم داخلش سوق کرده ایست کم کنم گفته ایست همون بیجون چند دارم اکم ببینجام 4000 پلوش رفت سلام علیکم برادر و علیکم سلام اکم سوان جان خوش آمده اوکی منجا پاسور رفتن چرا شش بگیر کنم گرفتم دکه پول پرتام 4000 چه پرتفتم سلام اکم بازی گروه نای که جان 1 3 5 موده همیشه بگیرن دلش میره
آبش چند دارم میکنی؟ علیشه چرا نام نسته کلچه اون رقم که اومد من 100 دارم رقم رقم گرفته بگیرید نره محمد یه سه بکر پنج اکه عبدالرسول 35 اکه اسمان شش اکه محمد پول پارتا اکه عبدالرسول پول پارتا اکه عثمان پول پارتا رقم یک کمه نویسیم رسول 35 6 عثمان شرای نری رقم یک کم مبینجا منو کنم مبینجا رو پرسه قرتی محمد 300 نالش کن مبینجا رو پرسه قرتی ها اکه عثمان یک کمه نویسیم رقم یک اکه عبدالرسول 1200 پرتاب اکه عثمان پول پرتاب خواهش میمونید دست مخیر وجود تمام ریا رقم یک شروع نه یک ندن گب نیستن پینوز یک خده ده که عثمان پینوز پول پرتای کرده رکشه که عثمان 300 پرتاب کتیه پاکی آمدگه شد پلان نالش بخون تمام نوک نوگه رقم نه چی؟ نوگه نوز نوگه میزید خواستم نگه پیسیجی مخیر اکم نیرجو رقم 4 خط 1800 داری اکم محمد رقم 2 نولی اکم عبدالرسول رقم 35 600 روبل داری اکم عثمان رقم 6 نولی اکم نوز رقم 1 نولی یک 20 دو 31 3 11 4 21 5 10 6 ای بشید 33 7 20
سلام علیکم. و علیکم سلام اکای بیروز جان. شش که؟ شاه یو عثمان. اکای عثمان. اوش چاوه بچه همه را چپا گردم کردیم. اوش میشوه. اوش چاوه کم. ما گفتم. چیزی آفتارو. پافتورا می نویسیم. پافتور اکای براسو. چوراف پافتور اکای نیجان. رقمی چند؟ کی پس کرد؟ اکای داکی ماما. شش عثمان. یک موز. محمد اکای پس کرده چی یکم؟ یک ده اکای کی؟ اکای بیروز. رقمی یک ده. ده مد اکای عثمان. رقم ده اکای بیروز هم میگیریم. اکای عثمان یک خود ده بگیریم. پیش یک خود ده نمیستگی اکای. اکای عثمان یک خود ده بگیریم بکشیمش. رفتن دولا. بگیرم. نه. بگیرم. 1200 خیلی. یه رقم چنده؟ ده. یک شش عثمان. آه. خاموشه. اکای نیجان رقم چوراف 1200 داره. اکای عبدالرسول رقم 35 خطی نوله. اکای بهروز رقم 10 خطی 900 رو داره. اکای عثمان رقم 6200. یک بیست یک. ده. سه بیست. چهار سه وله. 5 12. 6 11 حق است راست. 7 20. رقم چهار که آشو چوکه. آفتاری. کار کنه سیم. شش پفتور که عثمان رقم دو پفتور که بیروز. چی گپ شد؟ هیچی بگیری شگیری فکر اون نیجان. رقم چهار افکر نیجان. اکای عبدالرسول پافتورم. عبدالرسول اکا پفتوری. عثمان یعنی خمس پافتوره. رقم یک خاله با می نویسیم. اکا عبدالرسول پفتوری. 4 7. رقم 10 که بیروز. 6 اکا عثمان. 3 5. پاس. بال. بارم. 5 اکای سیمدین. 5 اکای عثمان. اکای عثمان یک سه من دیگه. نیچ پول 1800 رو بالا کنم. خیلی 1800 300 رو 300 رو بودم. بیشتر دفعه باز بکم همیشه
یک را دیگه شرف رو خیلی مثلا 300 اکه فرو. السلام علیکم. بچه. من بای دادم. اکه پول ندارم. نه اکه 300 روبله. سعیدی پنج اکه اکه سعیمدین. رقم یک کسی اکه برادرو مرمد یک کسی 300 روبل نرخ کرده ویگلیش 1800 روبل 300 روبله 300 روبله 5 اکه اگر سعیدی پنج اکه تا توجیب روبل یا یک اکه نه آمد نیست نومراتو من اینه سخرانیزی کنم نومراتو من سخرانیزی سعیدی پنج که سعیمدین پول پارتا 300 روبله گفته گردش کنید مردم توجیب سه چی دیگه آک چی نسته؟ آک آزه قبل سرکن که سعیمدین خودت پول پارتا که رن 300 پارتا از شوگی دتش شنم بودم شکل خودش نمی‌تونم سوز اکه سعیمدین جون پارتا که بس سعیدی اکه ایران ایران پارتا ایران پاتو ماما شما دی؟ شما خدا خواه چکو زیرت نداره تلفون نظریه دارم چی؟ یا سکونتی دیگه دیگه که تلفون فیلمه نکرد موجود دیگه دیگه آمد 300 اکه سعیدی آها اکه اونجا رقم 4400 داری اکه بیروز رقم دقتی 600 روبل داری اکه عثمان رقم 6 خطی 600 روبل داری اکه سعیدی رقم 5 خطی نونی اکه ایران رقم 1 خطی نونی رقم 1 21 2 21 3 12 4 10 5 10 6 10 در اخیر برادرای جان 7 21 یک ده هفته منویسیم نهصدی برد یک ده چطور بچه نیستم نه
گپی حق کنم. نجکم کوی چرتم. کارم بیام. کال. برادرها وره من اکای عثمان وره من مدروی که برای برو خواهش خود مخام کروا با. یک دو ها و کمیتر ما آمده یا گیرانه دو بهروزه سه نیکولای هفت منیرجون. اشکالا باشم کشه بشه همون کس نه حیای نه حیای نه همه درستم 5 گیر کربستانده برا دقیق بعدی برا رقمون کتی بوزی میکنم بعدی برا بعد اکای عثمان بستان پانچ. ها بعدی برا رقم نویس پارتیا. کربستان 100 پرتم کرد چی میگی؟ چه مخلوم. چهار اکای منیر جان 3 و 6 3 و 6 ارست کمه نویسیم برادران نشون مسافران 3 و 6 روی نره کربستان پول پرتا کربستان 100 پرتا 3 و 6 را خوش من نباشم شما میرم که 3 نفره پرتاتون اومدگه اکا 3 و 6 خوش من باشه ورم 3 Mesela şartı. arkadaşlar Ne bir sevgili bu da hoş bir. Ne de bilirsin. Şaşırın efendim ne bilirsin. یا رقم دیگر را برادرها جا می نویسیم خوش من باشه رقم 5 رقم 6 خوشمندی رقم 6 باشم ورم سپارتاک چانسوی سلام علیکم بگی بگی تا میپرسم عثمان بیره. نه تو باید واسه کرده. که سپارتاک چانسوی که چلسی گفته 5 اگه سلام بگی بگم میپرسم Tamam. 6 برادرها 6 یا 6 خودشه روی نر 5 گرفته اگر یا رقم 6 که چلسی چانسومی بوزی دیگه میشه که چلسی گرفته اگر Varaj ufam. وارای برادرها که چلسی وارای خیلی مقصد کرسی باشه میگم ساعت 5 میپرتم 6 بگیم یا بلیسه که تو پاکو عثمان. چانسومی خسارو بود. یه وقت رو بود. چه بود؟ اکا عثمان 300 روبل پارت اکا Nakaşo khanda her şey var. Var mı şöyle şey? خیلی آدم پرسیدستان چانسومی گل نمیزنه آباد 600 پارت شد
خب اکا ارفلم کو بار این 100 روبلی گفتم کو اکا با 600 پارتوفتی اکا و پیشینه بازی تا پارتوفتی خودش 800 باشه بود. چون هم بیا خچه گرمی نبرش که خطلق نه دینا خون چیک نسات یاده اون بوده گرفت اون دیگه اکای نیجان رقمی 4 قطعه یکنی مزار داری اکای بیروز رقم دخل 600 روبل داری اکای عثمان رقم 300 روبل داری اکای ایران رقم 1 قطعه داری اکای رستم رقم 5 قطعه داری اکای تلزی رقم 6 قطعه 900 روبل مینوسی 1-20 2-12 3-11 4-20 5-21 6-20 7-11 5 که رستم چور نیازم 4 نیم ازادش 4 نیم ازاد 4 نیم ازاد های بوزی 300 می نویسیم برادر های بوزی 300 اکای رستم اوشو چاوا خب رقم 3 هست های بوزی 300 می نویسیم برادر 4 و 7 هست رقم 1 2 5 6 رقم 1 2 5 6 برادر رو می نویسیم خب میتونم 5 گیر 5 6 5 اکای رستم 6 اکای بیروز خب رقم 1 2 2 رقم دیگه 1 2 می نویسیم رقم 1 2 خوشمندو 2 رقم دیگه می نویسیم کارتر هم میکشیم برادر تمام گاب نیست اکای کی سعیدین خب یک دیگه اکای زنی در رفتیم تمام اکای جون سوش کردم کنش دیگه استفکا میگیریم پاکر همش داره دیگه خانش اکای عثمان رقم 3 قطعه داری اکای نیجان رقم 4 قطعه 100 روبل داری اکای رستم رقم 5 قطعه 4200 داری اکای بیروز رقم 6 قطعه 300 روبل داری اکای چویس رقم 1 قطعه یکنی مزار مینوسی
خب رقم یک 20 رقم دو 20 رقم سه 12 رقم چهار 21 5 30 رقم شش 20 رقم هفت 20 خب 5 و 30 رستم اکای رستم اوش چابو اکای جون و 30 خب بای بازی 300 می نویسیم هفتور رقم 5 است خب پس های رقم 3 و زیرش تا 4 7 هفتورای اون گاب نیست رقم 1 2 3 6 برادر 1 2 3 6 6 هست رقم 1 2 3 برادر رقم 1 2 3 می نویسیم رقم 1 2 3 خوشمند و مرحمت دو سه اکای عبدالرسول رقم 1 یا رقم دیگه 1 برادر رو می نویسیم یا رقم دیگه 1 یک اکای ایران خب کی پول پارتیا ایران خطر عبدالرسول اکای ایران خطی اکای عبدالرسول پول پارتوی بجا خواهم بیریم پروشیم یکصد خب 1200 اکای عبدالرسول عبدالرسول 300 اکای ایران خوش اکای منیجو رقم 4300 رو برداری اکای رستم رقم 5700 اکای عبدالرسول رقم 2600 رو برداری اکای بیروز رقم 69 اکای ایران رقم 1 رقم 1 12 رقم 2 10 رقم 3 20 4 20 5 11 تا 6 20 تا 7 22 تا 7 و 22 اکای مرجان اوشو چا اکای جون هفتو رو می نویسیم خب اکای رستم هفتو رای چهار هفت هفتو رای هفتور دو سه یک شش رقم 1 6 برادر رو می نویسیم 1 6 اکای بیروز جون رقم 6 هفتورای
Bir pul dora. Üç buçuk. Pes rakam 1-6 خاله برادرام می‌نویسیم 1-6 1-6 اکای محمد. خب اکای محمد پلمون پارتو با کی پارتو؟ تمام. تمام که باشه اکای محمد پل پارتومون میریم اکای جان. چه پاهای فایده کشو چرا گم صاحب چی سکنه. که باید کارت باشیم. از رو 200. Ama باید پارتی کی پارتی. اکای منیرجان رقم 4 رفت نمازور داره اکای رستم رقم 5 خط 5400 داره اکای عبدالرسول رقم 239 اکای محمد رقم 6 600 داره. خب رقم 1 22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 30 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 خب 4 با 30 اکای منیرجان آشو چاو پافتورا می نیستن که رستم پافتورای پافتورا می نیستیم پافتور اکای محمد ای عبدالرسول پاس که عبدالرسول پاس بدای 5 1-6 اکای منیرجان پافتور بدی 4 7 هستای رقم 2-3 خوله برادرام می نویسیم 2-3 دو سه شروع نه شروع نه دو سه را می نویسیم برای جان شروع نه دو سه برادرای جان دو سه مرمه شروع نه دو سه را می نویسیم
علیکم و علیکم سلام مکه سعید خوش آمدید. دو سه شروع نه سه گرفته دوستان دو رقم دو اکه سعید یا رقم دو رقم دو شروع نرم بنویسیم. شروع نه رقم دو را بنویسیم. شروع نه مرم تو سگیر بسه کو نه خفهم درکی گرفت اکه دوستان سه گرفت دخوله دخوله برای نه برای نه سکه سعید خودش خونده سم خیلی هستی نمیشه اگه اکه دوستان بوده دو سه پنج این نیست گفتم اکه دو میگیری اکه دوستان جان چند دورم می اکه دوستان دوستان چه باشم نه رقم خیلی که سعید گیرکسیمون 300 پارتو کسی چند دو Ozi ja minut. Ja ne seka. Kantar servisi maşallah girerken sahip neşe. Ama سه شش سه آه. خوشه اصلا رفتم رقم 35 خیلی چرا اکثر داره اکم میلیون هم چرا خیلی زور افسر داره اکم عمل رقم 8 خیلی ناره اکم سید رقم خط 300 داری رقم یک 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 رقم 5 21 رقم 6 12 رقم 7 31 میلیون منیجان کم منیجان آش چواد رقم 10 کسی هفتارم نرسن شروع نه 35 گرفته دوستان میگم منیجان 47 که محمد هفتاری که رقم 2 4 می نویسن شروع نه 2 4 1 6
یک ششه آه شش جون پی سایده چهار رقم جون یک ششه می نویسین شیرای نه یک شش خواهش مالا 8 نفرم یک ششه می نویسین شیرای نرمال آمد یک شش خولیه حالی شیره پولشو نپارتفته من یا حالی شیره باید ایواره نه پای پرنسیسه یک شش خولیه پسه بازی 300 روبلا یک شش هم بنویسین شیرای نه یک شش پای پرنسیسه پرنسیسه پول پارتو کرد هر هم میکشن نقشه یک شش گرفت بازی پولشو پارتو پای پرنسیسه کم ترک خوشی بگم چکتم برای همین نوجیده میکنیم اومدونه چک که اپای پرنسیسه بیا کرتر هم میکشیم 600 اومد میشه اگر رستم رقم 5 خطی 4200 داری اگر نجوم رقم 4 پس 1900 داری اگر سعید رقم 2 خطی نولی اپای پرنسیس رقم 6 خطی نولی رقم 1 11 2 22 3 21 4 25 26 21 7 20 رقم دکه اندازه سعید اکای سعید جان آشی جان جواب و 22 رنگی رکت آمده پا هفتاری 35 هفتار اکای رستم 71 600 روبل دیگه پارتو پرنسس اپا 4 هفتار رقم 2 اکای سعید هفتاری سعید رقم 2 هفتار پرنسس اپا پارتو اپا میره میکشتمش
چک پرنسس بیا کارتارم کم شروع نه 600 ما دو تقسیم شروع نه خانمشه اگر رستم رقم 35 خطی 3600 داره اگر نوجون رقم 47 خطی 3300 داره اگر سعید رقم 2 خطی 1000 داره اگر پرنسس رقم 6 خطی 0 یک 21 2 31 3 24 25 12 6 21 7 21 رقم دوش شما که سعی دوشی شما هفت رقم دوستان سعید پفتور پای پرنسسا پای پرنسسا 600 پارتا همش پفتور اگر نوجون رقم 47 خطی 10700 داره اگر رستم رقم 35 خطی 3000 داره اگر سعید رقم 2 خطی 3000 داره اگر پرنسس رقم 6 یک 20 2 10 3 11 4 31 5 11 6 27 31 چرا؟ هر چه همه کم نمی‌بینی چون ها؟ واره برادرو رقم 47 31 31 47 قبول کنم 5 گیر رستم برادرم گب نیست که رستم شعرهای نرمه نویسیم 1 2 3 6 یک پاس 6 برا پرنسس اپا پرنسس 900 پارتا رقم 1 2 3 مرم ادوارم 900 برم مرم 1 2 3 شعرهای نر 1 2 3 می نویسیم 900 برم صد پرتو شعرهای نر 1 2 3 برم مرم خواهش من باشه نویسه نباشه میکشم میرم
خوشمند است. بگی دوباره آخرام کنکور میرم. یا نیست که سایده بگی آخرام کن. رقم 1-3 میمونه. شیروی نرم مرمد 1-3 را میگیریم. اصلا بگیریش با کلانتر میشوه. رقم 1-3 برای مرمد 900. شیروی نر 1-3 خوشمند است نویسم. کاشی چکنش گام نسرکم. یک دو سه چهار پنج شش قطعه خالی. اکای منیجان رقم 47,700 داره. اکای رستم رقم 5,100 روبل داره. اکای سعید رقم 1,100 روبل داره. اکای پرنسس رقم 6,000 داره. رقم 2 11 4 22 5 20 6 21 7 10. رقم 4 با 22 منیر جان که منیر جان آشو شود چند تا؟ 4 تا. من نویسیم عربازی 3 5 بختار کربستان 4 و 7 که منیر جان. شهرانر 1 2 6 همه نویسیم. 1 2 6 رقم 2 پای پرنسس پول پارتو. رقم 1 6 6 کسی. یا رقم 1 شرون یا رقم 1 موقع میگیره میکشه. برادرای جون یا رقم 1 مرمان. خوشمندا رقم 1 همه نویسیم. 300 پارتو. پای پرنسس رقم 1 همه نویسیم. یک پدرکم
یک نیست. سر بطا یک پینوس. پینوس پینوس 300 پارتو کارتر هم میکشم. پدرکه را گرفتم فهم. هم مردم اکنون جانشد چی بکنم؟ اما اولست مرد سیصد اون پینوس آمد 300 پینوس. هره کلکش قسمیه دارسی لایک تلان بوشه. اکای میلیون رقم 47,000 صد روبل داری اکای رستم رقم 35,000 داری اکای پرنسس رقم 2,000 اکای سعید رقم 6,800 داری اکای نوز رقم 600 رقم 0 یک 10 ده 30 3 11 4 20 5 22 6 20 7 22 برای زود بده رقم ده دکه پرنسسه هفتارا می نفسن شروع نه سه و پنج هفتار بویا کهرستان سه و پنج هفتار پرنسس رقم سه ای رقم پرنسس پفتار سعید پفتار چور افهمش پفتار ها پول پفتار پرنسس اکی نوز خوش پینوس پر شما ها 600 اکای میلیون رقم 45,500 داری اکای رستم رقم 35,900 روبل داری اکای پرنسس رقم 2,000 داری اکای سعید رقم 6,000 داری اکای نوز رقم 1,300 روبل داری رقم یک 21 دو 21 سه 10 4 10 5 21 6 21 7 12 4 تا توز برادران 21 در هر چارش میکشم رقم یک ده 5 6 ده چه خاصیتی دارم یک ده 5 6 رقم یک 10 ده 21 5 10
6 20 2 21 پرنسسا دل و گونه و خواه داره وزیر نشکن آفتابا من گپ 70 رو نویسیم 35 اکر روسم پرنسس 70 سعید 70 آش اکر منیر جان 70 ناز 70 چهارف 70 همش 70 اگه کس پول نداشته باشه هم بگو دارم همش اوکی اونجا بافتو کی؟ اونجا منیر جان؟ آه خوشم اوکی اونجا رقم 4 خط 4900 داره اوکی رستم رقم 35 خط 300 روبل داره اوکی پرنسس رقم 2 خط 3000 داره اوکی سعید رقم 6 خط 1200 داره اوکی نوز رقم 1 خط 0 یک 22 2 22 3 10 4 20 5 20 6 10 7 11 رقم یک ده برادرها 22 و 22 ورمه اوکی نوز رقم خط 300 ورمه پس سعی چانسون دارم سعید از اون دستم سه گیر ورا که روستان در اوکی رستم دو خط چانسون 600 600 روبل پارتا که روستان شعرهای نرمه نویسیم 4 و 7 ورا را گیرشن کمین بیجون رقم 5 6 من خطایی صبح کردی پرنسس میگن پرنسسا Ondan açtı da bura geri rakam bir şekilde tanımına bir giriş karşı bir şey sana. Yine bozuk karşı ya zor olsun. یکی مزار داشتی یکی 800 بگیریش کردی 3300 باید رقم اینوز که 3009 نوزی رقم ده وارا یکه ایپا 600 آمد درستان رقم 5 6 روی نرمه رمد وارا پنج شش دمه نویسیم شعرهای نه خواهش من ایسه برادارا میکشیمش 5 6 مرمه نباشم میکشیم شعرهای نه
خوشمن است. شش تا خوبیه. اکر میلیون رقم 4 7 3 400 روبل داره اکر روستا رقم 3 خطی نولی اپای پرنسس رقم 2 خط 3000 داره اپای نوز رقم 1 خطی نولی رقم 1 20 2 21 3 10 4 10 7 21 2 7 10 از دوری برم شرای نر برد 1000 روبلی اکه کی اکه رسان برم ادروی یک برالی تجکه شرای نر برم 3 4 5 6 تا اکه کی دوستان بود که دوستان برم ادروی برادر کدام برم ادروی مرم سگی کرسان دا کرسان پول پرتا دسمیای دسمیای که چی گپای هیچ اکل شیرواره 10,000 که سنجان پول پرتا کن خمشه شکر مبین جان پول داره پول نپرته مبین 10,000 که روسان پرتا 4 که مبین جان رقم 5 مبین جان چند در افراش 4 اشش برادر چکار همه پرته میشه روی نه اکر میلیون برادر کدام چک نداره چکار همه پرته رقم 5 ماه رو کردم گرفت تو چه اومده برادر یا رقم 5 نمی نیستن شیروی نر مرم میلیون پول بخواد 10,000 پرته میلیون اکر تجیکی پاته بود پرتا میرم 10,000 پرتا کی علی تجیکی یا رقم 5 اکر شهر نداری بود خیلی چرا شهرهای نرخم 5 در خوشمن است جوابوری برم پنج خوشمن باشن هستن گیره شهرهای نه
акаи 5 хош ман бошам нависам гира 2000 баран шер 5 гир май фирдан нест рад бега бо медрон хай 5 гир 5 алишер пул дора Aman şey. Aman şey. Aklıma bozuşla pancada sağdı. 5 200 дора нависам Aha bakıyor. Kula kalalım. яд нест акад خون شده بچه Akam rica rakam çok hafif katı. Hazır sadr bulduru. Akay prenses rakam da katı. Hazır duri. Akay ali teşekkür rakam ya katı noli. Akay Rustam rakam se katı noli. Akay Münjon rakam şaş katı noli. Akay ali şey rakam 5 katı. Hazır da sadr. چند نشه بگیرش؟ 12 هست برادر رقم 1 11 2 20 3 20 4 21 5 22 6 20 7 10 رقمی 5 و 22 12,000 شبکه Rakam 5. Tercih. عوضی 300 می نویسه سعید چهار فکر نیشون دوستان 35 یکه دوستان که دوستان پول میپرده یکه دوستان رقم 1 6 یکه سعید رقم 1 یا رقم 1 دوستان 600 پرتو یک پترین 300 کی پول نداره چند؟ Ama doğru. تمام رفتم زنه شب خوشم Akay Said rakam 26 katı. Sadr bulduru. Akay Münjon rakam çok hafif katı. Sadr bulduru. Akay Rustam rakam se 5 katı noli. Akay prenses rakam ya katı. Hazır sadr. 1 20 2 10 3 11 4 21 5 10 6 11 7 21 رقمی رقمی 4 7 21 21 اشاره نه 4 7 مرحمت برادرای جان 4 7 21 21 وره
یک بارا پاس یا بارا پنج پرسیسا کی چند دورا کی الشه Aka باشه vay pas kadar. پرنسس پاستا ها 15 بسا 15 بودسا Aka Ali tanıvis aka. یک بارا که علی نویس اکر روسان و سه نویس اکر روسان چند می پرتو okey Rustam sen Aa. nasıl 900 پرتو اکر روستان Var da خوش mu adam uşam edese 2-5-6 harakat mı şöyle ne? Ali tezeke Aa. bakın üstüne خوشمندا 2 5 6 دا می نویسن 2 5 6 2 5 6 شروع نرمه رمان شروع نر 2 5 6 خوشمن ابوشا میکشمش پنج شش کمی بینجام اکمو بینجام 1800 پرتاکه دوباره پرنسسه کمو بینجام پرتاکه تر بکشم Rustam pardon ha ده هزار ست که پرتاف 900 روستان این بینجام 2100 پرتاف ها Bugüncü ها 15200 اول نال کن 15000 Hayır, ben milyon takip ediyorum. خیلی نیست Hayır ne olmuyor کی؟ 15000 bakın نالش که خواهم ترسم کسی شش باری داهش پرسیست خانشان Akay Münirjon rakam ço haf qati 500 rubl dori Akay Rustam rakam 3 qati noli Akay Princess rakam ya qati 1800 rakam 2 qati 1800 dori Akay tejike rakam ya noli Akay Münirjon Akay 5 300 rubl dori رقم یک 20 رقم دو 20 رقم سه 20 رقم چهار 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 21 رقم 4 که Münirjon منیر جون رکه آشی جون 5400 4 5 رکه سعید سه 5 4 7 رکه سعید جون جمع 4 7 3 و 5 6 یک ده رکه سعید جون نگیری رکه سعید رکه سعید یک ده یک رکه سعید اگه کی پول داره Akay sayıda آه.
که مبین جان دیر کده که هم پول دارم جون کنه باقی جون گرد نیست که مبین جان خالی شما میگیرم دکم رقم بکه رقم چنده 5 35 که روستان که روستان پول پارتا که روستان 600 پارتا بکی ندارم شش پرسیزه ها خوش اکای سعی رقم نکرده خطی نولی اکای مبینجون اکای مبینجون رقم 4 خطی 5300 داره اکای رستم رقم 35 خطی نولی اکای فریسیس رقم 6 خطی 1000 یک 20 ده 12 3 24 22 5 10 6 21 7 11 رقم 4 و 22 مبینجون آش چهار پس اکای سعی چند دارم اکای سعی اون داره پفتارا می نفسین شروع نه دو بگی ده که مبین جان 4 7 پس 3 و 5 1 3 5 برابرای جان می نفسین رقم 6 پای پرنسس پفتاری پفتار رقم 6 رقم 1 3 5 شروع نرمه رمد 1 3 5 حرکت میکنیم 1 3 5 شروع نرمه رمد رستم پاس کنم خطا کسی 3 پای پرنسس 1 5 شروع نه اکای مبینجون چند بید ده شروع نر 1 5 می نویسیم خوشمندم مرمم شروع نر 1 5 مرمم خوشمندم می نویسیم شروع نر ده رقم دیگه 7 نفره یک 5 شروع نر مرمم یه حرکت چه میکنیم 1 5 میگیریم کرتر هم میکشیم
شروع نرده رقم دیگر هم بنویسم. 1-5. یا رکچه 1-5 شروع نر مرمه. خوشمانده ترینکه هم بنویسم. 1-5 هم میگیره. شروع نر یا حرکت چه میکنه 1-5 خوشمانده مرمه. شروع نر مرمه 1-5 هم بنویسم. خوشمانده ترینکه توجوکی. در رقم دیگه شروع نر 1-5 برادران مرمه. شروع نر 1-5 هم بنویسم. میگین کارتر هم بکشیم. 6 نفرم. شروع نر مرمه. شروع نر در رقم دیگه 1-5 مرمت بنویسین. رقم را میگیریم مرمدارم جون. شروع نر 1-5 هم بنویسین. خوشمانده ترینکه توجوکی. در رقم دیگه شروع نر 7 نفرم. 1-5 هم بنویسین. خوشمانده مرمت 7 نفرم. شروع نر یا حرکت میکنیم. در رقم دیگر هم میگیریم. کارتر هم بکشیم. 1-5 مرمت. شروع نر مرمت خوشمانده 1-5 هم بنویسین. شروع نر خوشمند باشم مرمت.
1-5 چروی نر می نویسین برادر جون. شعرهای نر یارک چمک نمی نویسین خوشمنده و مرمه. در رقم دیگه 1-5. شش نفرم شعرهای نر 1-5 خولیم. شعرهای نر یارک چمک نمی نویسین رقم را میگیریم. هست سه رقم نمیگیرم اپای پرنسس هم. شعرهای نر مرمد 1-5 خوشمنده. چند بس کنم شد خوشم چند دو اکای میلیون هزار سادورا خود رقمش میخوایی نیست. اکای پرنسس هم پرنسس اکنون هزار دلار اکای میلیون 300 دلار. برادر جون در واتساپ نویسه پولای همه تمام پرتام باقی در پناه الله مهربان باشه. انشالله فیلم شب با همه تحصیل کم پرتام.